أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب صوم الصبيان. مانا بۇ كىچىك بالىلارنىڭكى روزا تۇتۇشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. سىبيان دېگەن سەبىيۇننىڭكى جەمئىسى. ئەمدى يۇقىرىقى بابلاردا ئەمدى چوڭ بالاغەتكە يەتكەن ئادەمگە روزا تۇتۇش پەرز دەپ شۇنىڭكى ئۈستىدە، مانا بۇ ئەر بولسۇن، ئايال بولسۇن، بالاغەتكە يەتكەندىكى كىشىلەرنىڭكى روزا تۇتۇش ئەھۋالى يۇقىرىقىدەك بولىدۇ ئەمدى. ئەمدى ھازىر بابۇ سىبيانى دەپ، يەنى بالاغەتكە يەتمىگەن كىچىك بالىلارنىڭكى روزا تۇتۇش ئىشى قانداق بولىدۇ؟ بۇلار روزا تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ روزا تۇتۇپ قالسا پەرز روزىدىن مانا ئادا تاپامدۇ؟ ياكى قانداق بولىدۇ؟ بۇ كىچىك بالىلارنى مانا قانداق چاغنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشقا بۇيرۇيمىز؟ قانداق چاغنىڭ ئۆزىدە مانا بالاغەتكە نېمە قىلىدۇ، يېتىدۇ دېگەن باب. ئۇنداق بولغاندىكىن ھازىر ئەمدى بالاغەت يەتمىگەن كىچىك بالىلارنىڭكى ئۈستىدە، مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بالا بولسۇن، ھەر ئىككىلىسى بۇ يەردە نېمە ئۇ؟ ئام. ئام بولغاندىكىن بۇ يەردە سىبيان دەپ جەمئىي كەلتۈرۈشى شۇ. ئەمدى سىبيان، بۇ سىبيان دېگەن سەبىيۇننىڭكى جەمئىسى. سەبىيۇن دېگەن، يەنى كىچىك بالىلار. يەنى بالاغەت يەتمىگەن، تۇغۇلۇپ بالاغەت يەتمىگەن ئارىلىقتا بولغان بالىنىڭكى ئۆزىنى سەبىيۇن، ئوغۇل بالىنى. مانا قىز بالىنىڭ ئۆزىنى سەبىيەتۇن دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەمدى سىبيان، سەبىيۇننىڭكى جەمئىسى سىبيان، سىبياتۇن دەپ مۇنداق كېلىدۇ. كەلگەندىكى بۇ يەردە قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، ھەر ئىككىلىسى ئۆزىگە ئالىدۇ. ئەمدى بۇ يەردە كىچىك بالىلارنىڭكى روزا تۇتۇشنىڭكى ئۆزى، بۇ قانۇنلۇقمۇ؟ ياكى قانداق ئەمەس؟ بالاغەت يەتمىگەن بالىلارنىڭ ئۆزى دېسە، مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى كىچىك بالىلارنىڭكى روزا تۇتۇشنىڭكى ئۆزى پەرزچۇ ئەمەس. قاچانكى بالاغەت يەتكەن بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئانىڭدىن كېيىن روزا تۇتۇش نېمە بولىدۇ؟ پەرزچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ روزا تۇتۇشنىڭ ئۆزى پەرز بولمىسىمۇ، مانا سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇنى بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى مانا روزا تۇتۇش ۋە ئۇنىڭدىن باشقا ناماز ئوقۇش دېگەن ئىشقا بۇيرۇش ئارقىلىقچۇ ئۇنى كۆندۈرۈش كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى كۆندۈرۈش كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا قاچاندىن باشلاپ قاچانغىچىلىك دېسە، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى ئەگەر شۇ بالىنىڭكى ئۆزى 3 كۈنلۈك روزا تۇتسا، تۇتقاندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا ھە، روزىچۇ تۇتالايدىكەن دەپ ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا بۇيرۇيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك، مانا بۇ كىچىك بالىلارنىڭ ئۆزى ئەگەر بالاغەت يەتمىسىمۇ، مانا بۇلارنىڭكى ئۆزى دىنىي ئىبادەتكە، مانا دىنىي ئەھكامنىڭ ئۆزى قىلىشقا، بىز ئۇلارنىڭكى ئۆزىنى، بىز نېمە قىلىمىز؟ ئۇنى بۇيرۇيمىز، كۆندۈرىمىز. يەنى نېمىشقا؟ بالاغەت يەتكەندىن كېيىن دەرھال شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئۇنى قىلىشچۇ پەرز بولىدۇ. ئەگەر ئۇنى قىلمىغان بولسا، مانا شۇ بالاغەت يەتكەن ۋاقىتتىن تارتىپ، يەنى دېمەك، شۇ بالاغەت يەتتى دېگەندىن تارتىپ ئۇ چاغ چوڭغا ئايلىنىدۇ. يەنى چوڭ ئەر كىشى ئۆزى، بىز كىچىك بالىلار دەپ، ياشلار دەپ ئۇنداق دەپ ئارىغان بولساقمۇ، لېكىن ئاللانىڭكى دەرگاھىدا بۇ چوڭ بالىلار بولۇپ، مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن خىتابنىڭكى ئۆزى بىۋاسىتە شۇ كىچىك بالىلارنىڭ گەدىنى قىلىشقىچۇ مانا قارىتىلىدۇ. ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتتىن باشلاپچۇ ئاندىن پەرز بولۇپ ئوقۇشقىچۇ باشلايدۇ. مانا بۇ باشلاشتىكى يېشى. مانا ئۆلىمالىرىمىزنىڭكى دېگەن ۋاقتى ئۆزىدە بۇ قاچاندىن باشلاپ مۇشۇنداق قىلىمىز دېسە، ھازىر دېگىنىمىزدەك، يەنى كىچىك بولامدۇ، نېمە بولامدۇ، يەنە بەزەنلەر 7 ياش. 7 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە رەسمىي، مەيلى ناماز بولسۇن، مەيلى روزا بولسۇن، بۇنىڭغا نېمە قىلىمىز، ئۇنىڭغا بۇيرۇيمىز. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزەنلەرنىڭكى ئۆزى بۇ كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى مانا بۇ نېمە قىلىش ئۈچۈن، بۇنى رەسمىي بۇيرۇش ئۈچۈن 12 ياش كىرگەن بولۇشى كېرەك. 12 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە جەزمەن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بۇيرۇيمىز. بەزى ئۆلىمالار 10 ياش دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى قارىغاندىن كېيىن كىچىك بالىلارنىڭكى بالاغەت يېتىش، مەيلى ئوغۇل بولسۇن، مەيلى قىز بولسۇن، بۇنىڭكى بالاغەت يېتىپ رەسمىي چوڭغا ئايلىنىش ۋاقتى قاچان دېسە، بۇنىڭكى بەلگىسى قاۋۇ، ئەمدى بۇنى ئۇققىلى بولمايدۇ. بۇنىڭكى ئالامىتىنىڭ ئۆزى ئوغۇل بالىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە رەسمىي مانا ئوغۇل بالىدىن بىر مەنى چىقىدۇ. يەنى بالاغەت يەتتى دېگەن گەپ تۇنجى قېتىم مەيلى چۈشىدە بولسۇن، مەيلى كۈندە ئوڭىدا بولسۇن، يەنى ئاشۇنداق بىر نەرسە چىققانلىق ۋاقىت سېكۇنتتىن باشلاپ بۇ بالىنىڭكى گەدىنىگە مانا ناماز ئوقۇش، مانا زاكات بېرىش، شۇنداق ئىمكان بولسا روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇ ئەھكامنى ئىجرا قىلىش پەرز بولىدۇ. يەنى چوڭ ئادەم بولىدۇ. ئەقىل ھوشى جايىدا ئىشلەيدىغان، مانا قۇرامىغا يەتكەن مۇشتاق بولىدۇ. ئۇ چاغدا ئۆزىدە ئۇنىڭدىكى بىر ئىش قىلىپ قالسا شەرىئەتتە ئۇ مەزۇر ئەمەس. ۋە كىچىككەن، بىلمەيدىكەن دېگەن گەپچۇ بولمايدۇ. جازا قىلىدۇ، جازا كېلىدىغان ئىشنى قىلسا جازالىنىدۇ. بۇ مۇنداقچۇ بولىدۇ. ئەمدى قىز بالىچۇ؟ قىز بالىنىڭكى ئۆزى، ئەمدى بۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى ئەمدى شۇ بالاغەت دېدى، بەزى ئەرلىرى 15 ياش دەيدۇ، بەزى ئەرلىرى 20 ياش. ئەگەر شۇ ئوغۇل بالىنىڭكى ئۆزى شۇ بىر نەرسە چىقماپتۇ، يەنى دېمەپتۇ. دېمىگەن بولسا، يا بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى 12 ياش دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. بەزىلەر 15 ياش، بەزىلەر 18 ياش. شۇ چاغدا ئۆزى قىلسۇن، مەنى كەلسۇن، كەلمىسۇن. شۇ چاغدا ئۆزىدە باشلاپ، مانا جەزمەن ئۇ بالىلارنىڭكى مانا ناماز ئوقۇش پەرز، روزا تۇتۇشچۇ پەرز بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى قىز بالىلارغا كەلسىچۇ؟ قىز بالىلارنىڭكى بالاغەت يېتىشنىڭكى ئىككى خىل ئالامىتى بار. بىرسى ئوغۇل بالىدەك رەسمىي مەنى چىقىدۇ. ئەمدى ئوغۇل قىز بالىلاردىن بولىدۇ ئەمدى. شۇ چۈشىدە بولسۇن ياكى نېمىدە بولسۇن بىر يۆللۈك رەسمىي كۆرىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىلارنىڭ ئۆزى بالاغەت يەتكەن بولىدۇ. يەنە بىرسى، ئاندىن كېيىن ئادەت كېلىش. مانا ئادەت شۇ چاغنىڭ ئۆزىدە باشلىنىدۇ. باشلانغان زاماننىڭ ئۆزىدە، يەنى دېمەك، بۇ قىز بالىنىڭكى ئۆزى، ئۆزى 12 ياش، ئون نەچچە ياش بولسىمۇ، چوڭ ئاياللارنىڭ قاتارىدا بولۇپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى شۇنىڭدىن باشلاپ رەسمىي مەجبۇر بولىدۇ. ئەگەر ئۇنى قىلمىغان بولسا، ئۇ قىز بالىنىڭ ئۆزى گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ ۋە شۇنىڭدەك جىنايەت ئۆتكەزگەن بولىدۇ. مانا بۇ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭكى ياش نېمىسىچۇ دېگەن ۋاقتىمىزدا، ھازىر ئوغۇل بالا دېگەندەك، بەزىلەر ئاشتاق دەيدۇ، كەلمەپتۇ مەسىلەن. بەزىلەر 15، بەزىلەر 18 دېگەنلىچۇ بار. ئەمدى ئۇنداق بولامدۇ، بولمامدۇ؟ بىز ئۇنى ئۇقمايمىز ئەمدى. قىز بالىنىڭكى ئۆزى، ئاياللارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئوبدانچۇ بىلىدۇ، ئوبدان بىلىدۇ ئەمدى. مانا شۇنداق ۋاقىت ئۆزىدە كىچىك بالىلارنىڭكى روزا تۇتۇشنىڭ ئۆزى، مانا بالاغەت يەتمىگەن قىز ۋە ئۇلارنىڭكى بۇ يوللۇق. مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇنى ئۈچۈن قىلدۇرۇش كېرەك. بۇنى نېمە قىلىش كېرەك؟ قىلدۇرۇش كېرەك. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەست ئادەملەرگە رامىزاندا. بۇ يەردە نەشۋان دەيدۇ، سەكران دېگەندەك گەپ، ھەم مەنى، ھەم ھېلىقى لەپزىي جەھەتتىمۇ مانا ئاشۇ سەكرانغا ئوخشاش مەنىسى شۇ بولىدۇ. ئەمدى نەشا يەنە شۇ دەيدۇ، نەشۋان دېگەن سەكران دېگەن بۇ نېمە؟ سۈپىتى مۇشەببە. ئەمدى نەشاۋا دەيدۇ، سەكارا دېگەندەك بۇنىڭكى نېمىسى؟ جەمئىسى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رامىزاندا، رامىزان ئايىنىڭ ئىچىدە بىر نەچچە مەستلەرنى شۇ چاغ تۇتۇپ ئېپتىكەن. قاراپ باقسا مەست ئادەملەرنىڭ ئۆزى ھاراق ئىچىپتۇ ئەمدى. ھاراق ئىچىپ ئاشتاق قالغاندىن كېيىن بەزى رىۋايەتتە ئۇ ئادەمنى ھېلىقى، شۇنىڭ قارايدىغان ساقچىلىرى دەيدۇ. شۇ شۇرتى، يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئەكېلىدۇ دەيدۇ، يەنە بىرسى نېمە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كۆردى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى ئۇلارغا، ۋەيلەك ۋە سىبيانۇنا سىيامۇن دەپ مۇشۇنداق دەپتۇ. ۋاي ساڭا، بىزنىڭ كىچىك بالىلىرىمىز، بالاغەت يەتمىگەن كىچىك بالىلىرىمىز روزا تۇتقان تۇرسا، سەن گۇيلا، يەنى سەنلەر، سەن بالاغەت يېتىپ تۇرۇپ تېخى ئۇ روزا تۇتۇشقا ئاياغ تۇتۇپسەن، ھاراق ئىچەمسەن دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭغا 80 دانە دەرچۇ ئۇرغان. ئەمدى مانا ئىمام بۇخارىي مانىڭدا، ئۇرغانلا دەيدۇ ئەمدى. باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مەن دەر ئۇرغان. دەر ئۇرۇپ 80 قامچا، ئۇنىڭدىكى بۇلىنى مېنى مەدىنەمدىن ئۆزىدىن يىراقلاشتۇرۇپ پالاپ، شام تەرەپكە پالاۋالغان ئادىتى باركەن. مېنى مەدىنەمنىڭكى ئۆزىدە، مەدىنە دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭكى مەركەز، پايتەختى. مانا شۇ ۋاقىت ئۆزى ئاشۇنداق بىر ئىش يۈز بەرگەن بولسا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئادىتىدە ئۇ جىنايەتنى، جازانى بەرگەندىن كېيىن، مەسىلەن، ئۇرۇش ۋەقەسى، ئۇنىڭدىن كېيىن بۇ سەن بۇ يەردە تۇرما دەپ، ئۇ يەر بۇ يەرگە يا شام، ئۇ يەر بۇ يەرگە پالىۋاتىدىكەن. نېمىشقا دېگەندە، چۈنكى بۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئۆزى پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى مەركىزى. بۇ مەركەز بولدى دېگەن گەپ، ئۇ يەر پاكىز بولۇشى كېرەك. مانا ئۇ يەرگە ھەر يەردىن ئادەم كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە كەلگەن ئادەملەر بەزى يېڭىدىن ئىسلام، مۇسۇلمان بولۇۋاتقان. ئۇنداق بولغاندىكىن بۇلار قالايمىقان ئىش قىلغان بولسا، ئىسلام دىنىنىڭكى شەنىگە داغ يەتكۈزىدۇ دەپ، ئاشۇنداق پاكىزلەش ئۈچۈن مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى ئىسلامىي خىلاپەتنىڭ مەركىزىنى شۇ چاغدا پالىۋاتىدىغان ئىش باركەن. مانا شۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە سىبيانۇنا سىيامۇن دەپتۇ. ئۇنداق بولغاندا بىزنىڭ كىچىك بالىلىرىمىز، يەنى كىچىك بالىلىرىمىز بالاغەت يەتمىگەن قىز ئوغۇللارنىڭ ئۆزى روزا تۇتۇۋاتسا دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كىچىك بالىلارنىڭ ئۆزى بالاغەت يەتمەي تۇرۇپمۇ روزا تۇتۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئەمما پەرزچۇ، گەدىنىدىكى پەرز ئەمەس. ئەمما بۇنى قىلدۇرۇپ ئاتا-ئانىسى ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابى ئاتا-ئانىسىغا بولىدۇ. كىم بۇيرۇق قىلىدىغان بولسا. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭدا، مانا ھەج كىتابنىڭكى ئۆزىدە ئوقۇدۇق. مانا كىچىك بالىلارنىڭكى ئۆزى كىچىك بالىنى كۆتۈرۈپ بىر ئايالنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، ما كىچىك بالىغىمۇ ھەج پەرزمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ھە، لېكىن ئەجىر سىزگە بولىدۇ دېگەن. ئەمدى ئەجىر سىزگە بولغاندىن كېيىن، يەنى كىم قىلىدىغان بولسا، بۇنىڭكى ساۋابى شۇ كىشىگە بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە بىشر ئىبن مۇفەددال. بۇ ئادەم بولسا خالىد ئىبن زەكۋاندىن، بۇ ئادەم بولسا رۇبەي، مۇئەۋۋەزنىڭ قىزى بولغان رۇبەيدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ رۇبەي، ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇرا كۈنىنىڭكى ئەتىگەنلىكىدە مانا ئەنسارلارنىڭكى يېزىلىرىغا، مەدىنەمدىكى ئەنسارلارنىڭكى شۇ يېزىلىرى بولغان شۇ شەھەرنىڭكى ئەتراپىدىكى يېزىلىرىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ئەۋەتىپتۇ. ھەر شەھەرگە بىردىن بىردىن ئەۋەتىپ دەپتىكى، بىر ئادەمكى تاڭ ئاتتۇرغان بولسا ئىپتار قىلىپ، يەنى روزا تۇتماي، مانا تاڭ ئاتتۇرغان بولسا، مانا ئۇ ئادەم ئۆزى تاماملىسۇن ئۆزىنىڭ كۈنىنىڭكى قاپ قالغاننى. مانا ئۆزىنىڭ كۈنى قالغاندىكى ئۆزىنى، بىر نەرسە يېمەي، ئۇ چاغ ئۆزى كۈن ئولتۇرغا قەدەر مۇشتاقچۇ قىلسۇن دەپتۇ. ۋە بىر ئادەمكى تاڭ ئاتتۇرغان بولسا، ئۇ ئادەم روزا تۇتۇپ، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى روزا تۇتسۇنكى، يەنى شۇ تۇتقان روزىنى كۈن ئولتۇرغان قەدەر بۇ ئادەملەر نېمە قىلسۇن، مانا داۋاملاشتۇرسۇن دەپ، مانا مۇشتاق نېمە قىلغانتى، ئەۋەتكەنتى. ئەۋەتىشنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە مانا، رامزاننىڭكى پەرز بولۇش، يەنى ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلىنىڭكى ئالدىدا گەپكەن. ئالدىدا گەپ بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە ھەر يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەلچى، بىر ئادەم ئەۋەتىپ مۇشۇ گەپنى ئۇقتۇرۇپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە رامزان ئايى پەرز بولۇشنىڭكى ئالدىدا، مانا ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزى، مانا ئالدىنقى بابتا، ئالدىنقى كىتابى ساۋم دېگەن كىتابتا دېدۇق. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزى روزا تۇتۇش پەرزتى. كېيىن ئاندىن كېيىن شەھرۇ رامىزان، ئۇنىڭدىن باشقا يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە دېگەن ئايەت، شۇنىڭدەك، فەمەن شەھىدە مىنكۇم شەھرۇم ياكى بەزى ئۆلىمالارنىڭ دېگىنىدەك، بۇ ئايەت چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدا مانا تۇتۇۋاتقان، مەسىلەن، ئاشۇرا كۈنى ياكى باشقا رىۋايەتكە ئاساسەن، ھەر ئايدا بىر ئىككى كۈن يا ئۈچ كۈن دېگەنلىدەك بۇنداق روزىنىڭكى تۇتۇشنىڭكى ئۆزى ئەمەلدىن چوق قالغان. ئەمەلدىن قالغان. بۇ گەپنى شۇ ۋاقىتتا دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى يېڭىدىن مەدىنەگە كېلىپ تېخى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى. قالە. ياكى بولمايدۇ، قالەت. چۈنكى رۇبەي دېگەن ئايالدىن رىۋايەت قىلىنىۋاتىدۇ. بۇ يەردە مانا نۇسخىدا قالە دەپ باركەن، قالەت. دېدى بۇ رۇبەي دېگەن ئايال. شۇنىڭ بىلەن بىر بىز روزا تۇتتۇرتتۇق. مانا شۇ بالىلىرىمىزغا، شۇ كىچىك بالىمىزغا بۇنىڭدىن نېمە؟ روزا تۇتتۇق. شۇ ئاشۇرا كۈنى بىز بۇنىڭدىن كېيىن نېمە قىلدۇق؟ روزا شۇ تۇتتۇق. پەرز بولغاندىن كېيىن. ۋە روزا تۇتتۇرتتۇق. بىزنىڭكى كىچىك بالىلىرىمىزغا روزا شۇ تۇتتۇرتتۇق. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، بىز كىچىك بالىلىرىمىزغا ھەم روزا تۇتتۇرتتۇق، ئۇنىڭدىن كېيىن كىچىك بالىلىرىمىزنى ئۆزىنى مەسچىتكىچۇ ئاپىرتتۇق دەپ بار. بىللە مەسچىتكە ئاپىرىدىكەن. چۈنكى كۆنسۇن، بىلسۇن دەپ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا ئىسلامىي ئاداب-ئەخلاق، ئىسلامىي ئەھكامنى ئىجرا قىلىشتا ئۆگىتىش كېرەك. بولۇپمۇ رامىزاننىڭ ئۆزى روزا تۇتۇش، ئۇنىڭدىن باشقا كىچىك بالىلارنىڭ ئۆزى، ئۆزى كىچىك بولسىمۇ، ئاتا بولغان ئادەمنىڭ ئۆزى مەسچىتكە يەنە بەش قېتىم، مانا بارغان ۋاقتى ئۆزىدە بىللە ئاپىرىپ بۇنى ئۆگىتىش كېرەك. ئۆگەتكەندىن كېيىن بۇ بالىنىڭ ئۆزى كۆزگە كۆرگەن نەرسە قەلبكە يېقىن. قانداق نەرسە كۆزگە شۇنداق كۆرۈپ ئادەتلەنگەن بولسا، بۇنى قىلماق، ئۇنى ئەتمەك، شۇنىڭدەك شۇ بويىچە ئەمەل قىلماق ئاسان بولىدۇ. كۆنگەندىن كېيىن ئۇنى، ئۇ ئۇنى رەسمىي كۆرۈپ، ئۇ ھېلىقى، ئۇ بولمايدىغان ئۇنداق نېمە قىلماي. مانا كىچىك بالىلارنى تەربىيەلەشتە شۇ. كىچىك بالىلارنىڭكى ئۆزىدە بالاغەت يېتىش، مانا 7-8 ياش، مانا ئۇنىڭكى ئالدىلىرى ۋە 12 ياشقىچە، 11، 12 ياشلىق بولۇپمۇ. شۇنىڭكى ئالدىدا بالا ۋاقىنى ئۆزىنى ئۇنداق تەربىيەلىمەي، مېنىڭ بالام چوڭ، چوڭ بولمىدى، تېخى كىچىك، ئوينىۋالسۇن، قىلىۋالسۇن دەپ. ئۇ چاغدا ھەققى بار، ئوينىۋالسۇن، توغرا. لېكىن ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئۆگىتىش كېرەك. ما دېگەن يامان بولىدۇ، بىز دېگەن مۇسۇلمان، بىز دېگەن ئۇيغۇر، بۇنى ئۆزىمىز ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. بىزنىڭ ئەخلاقىمىز بار، ئۆرپ-ئادىتىمىز بار. مۇسۇلمان دېگەن مانداق دەپ، مەيلى ئۇ بالىنىڭ ئۆزى گەپ ئۇقمايدۇ ئەمەس، جەزمەن ئۇقىدۇ. قۇلىقى كىرىپ كەتسىلا بولىدۇ. شۇڭا چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە قىلغان ئىشنىڭكى ئۆزىدىن، كىچىك ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلىپ قالغان بىرەر ئىش تەسىر قىلغان بولسا، ئۆلگەن قەدەر يادىدىن چىقمايدۇ. ناھايىتى جىق تەسىر قىلىدۇ. شۇڭا مېنى كىچىك ۋاقتىمىزدا ئاتام مۇنداق قىپتى، ئاپام مۇنداق دەپ بۇيرۇپتى، مۇنداق قىلىتى دەپ، مەن مۇشۇ ئىشنى شۇ كېيىن چوڭ بولغانچە ئۆزىدە بۇنى مەن قايتىدىن تەكرارلاپ دېيىشنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. چۈنكى كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى چىرايلىق، سىنلىق، ئوبدان ئىلمىي جەھەتتە تەربىيەلەش كېرەك. مانا بۇ بىرىنچى بولۇپ، ئىمان دېگەن نېمە؟ بۇنى ئۆگىتىش كېرەك. ئىماننىڭ ئاساسلىق ئالتە قىسىم بولغان، بۇنى ئۆگىتىش كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىماندىن باشقا يەنە مۇھىم، مۇھىم مەسىلىلەر بار. مانا مۇشۇنى ئۆگىتىشىمىز كېرەك. شۇنىڭدەك بىزنىڭكى بولۇپمۇ مۇھاجىرەتتە بىزنىڭكى بالىلىرىمىزنىڭ ئۆزىگە بىز شەرقىي تۈركىستانلىق ئىكەنلىكىمىزنى، بىز ئۇ يەردە ئۆزىمىزنىڭكى مانا ئەجدادىمىزدىن تارتىپ ياشاۋاتقان بىر زېمىننىڭ ئۆزىدە تاجاۋۇزچىلارنىڭكى سەۋەبىدە بۇ يەردە تۇرۇۋالغانلىقىمىزنى، بىز شۇڭا ئۇ زېمىننىڭكى ئۆزىنى ياندۇرۇپ ئېلىش ئۈچۈن بىز سىرتقا چىققانلىقىمىزنى، بىز چەت ئەلدە ياشاش ئۈچۈن، يېيىش ئۈچۈن، مانا ھايات كۆچۈرۈش ئۈچۈن چىقمىغانلىقىمىزنى، بۇ يەردە ھامان بۇ يەردە خەقنىڭ يۇرتى، مانا ھامان بولىدۇ. بۇ يەردە ئۆمۈر بويى ياشاشنىڭكى ئىمكانىيىتى، يەنى بولمايدىغانلىقىنى، ھامان بىزنىڭكى تۇپرىقىمىزنى قايتىدىن گۈللەندۈرۈپ، مۇستەقىللىققا ئەكېلىمىز دەيدىغان مۇشۇ گەپنى جەزمەن دەپ بېرىش كېرەك. بىز ئۇنىڭدىن كېيىن ئۇنى قىلماي، ئارقىدىن بالا 11 ياش، 12 ياش ئۆتۈپ كەتكەن چوڭىيىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىزنىڭ گېپىمىزنى ئۇنىمايدۇ. ئۇنىماي ئۇ چاغ گەپ قىلساق ئۇنىمايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۆزى خاپا بولسا بولىدۇ. ئۆزىدە چاتاق. مانا بىز مۇشۇنداق قىلىمىز بالام، دەپ مۇشۇ ھالەتتە شەككە نېمە قىلىش كېرەك؟ ھاراق ئىچىش ھارام، زىنا قىلىش ھارام، يالغان گەپ قىلىش ھارام، مانا ۋەدىسى تۇرماسلىق ھارام. بۇ خاتا ئىش، بۇ ئەقىل ھەم شۇ گەپنىڭ ئۆزىنى ئەقىلىي جەھەتتە ئۆتكۈدەك ئاشۇنداق كىچىك بولسىمۇ گەپنى قىلىپ بېرىش. چۈنكى ئۇقىدۇ. ئۇقمايدۇ ئەمەس، ئۇقىدۇ. نېمىنى ئۇقىدۇ ئەمەس، ئۇقىدۇ. ئۇقۇپ شۇڭا دۇنيانىڭكى ھەممە يېرىدە بالىنىڭكى ئۆزى 6 ياشتىن باشلاپ مەكتەپتە ئوقۇشىدىغان ئادەت بار. توغرا، چوڭ نەرسىنى ئۆگىنىپ بولالمايدۇ. تەدرىجىي ئۆگىنىدۇ چوڭ ئىش بىلەن. ئەمما شۇ ۋاقىت ئۆزىدە بىزنىڭ ئىمكانىمىز شۇ بولغان بولغاندىكىن، بولۇپمۇ ئاتا-ئانا بولغان ئادەم ئۆزى بىۋاسىتە مۇشۇنداق تەربىيەلىسە، ئۇنىڭكى تەسىرى پەۋقۇلئاددە مەكتەپنىڭكىدىن يا باشقا يەرنىڭكىدىن ناھايىتى چوڭ، بەك ئوبدان بولىدۇ. بۇ قەتئىي ئۇنتۇلۇپ قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بالىلىرىمىزنىڭ ئۆزىنى چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، ئىسلام دىنىمىزغا، مىللىتىمىزگە، ۋەتىنىمىزگە خىزمەت قىلىدىغان بىر بالا بولسۇن دېسەك، مانا مۇشۇنداق تەربىيەلىشىمىز كېرەك. شۇڭا ساھابىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى كىچىك بالىلىرىنىڭ ئۆزىنى بالاغەت يەتمىسىمۇ، مانا روزا تۇتتۇرۇش ۋە ئۇنىڭدىن باشقا مەسچىتكە ئاپىرىش، شۇنىڭدەك شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي روھى بولغان، مانا تەبەررا ۋە تەۋەللادىن ئىبارەت بولغان بۇنى ئۆگىتىش، ئۇنىڭدىكى ئىسلام دىنىمىزدىكى ماھىيىتىنى چۈشەندۈرۈشتىن ئىبارەت بولغان شۇ كىچىك بالىلارنىڭ ئۆزىگە ئاللىماقچە ئۆگىتىپ بولاتتى. ئۆگىتىپ بولغاندىن كېيىن، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتى ئۆزىدە ئەنە ئۇلار چوڭ بولۇپ، ئىتتىپاق قىلىپ، ئىسلام دىنىمىزنى مانا پۈتۈن دۇنياغا ھازىرقى يېيىلغاندەك، مانا مۇشۇ ئىشقا ئەكېلىش شۇنىڭكى قولى بولغان. بۇنى چۈشەنگەن. مانا مۇشۇنداق چوق قىلغان. بىز ئۇنداق قىلماي، بالىمىزنىڭ ئۆزىنى ئاللا بەرگەن تەييار، نېمىسى مەيلى دەيدىغان بالىمىزنىڭ ئۆزى ئۇنداق قىلماي، كارى يوق تاشلىۋېتىپ، ئۇنى ئۇنداق قىلساق، ئاندىن كېيىن، ھە، ھاراق ئىچىشلا بولۇپ قالدى، ئوغرى بولۇپ قالدى، مانداق بولۇپ قالدى دەپ، ئۇ چاغدا ئۆيدىن قاچىپ كەتتى دەپ ئۇنداق قاقشاشنىڭ نېمە ھاجىتى بار؟ ئۆزىڭىز قىلىڭ ئۇنى. بۇ يەردە تەربىيەلىسە، كىچىك ۋاقتىدىن تارتىپ بولمايدىغان ئىش يوق. ئەمدى مۇشۇنداق قىلىتتۇق ۋە قىلىپ بەردۇق بىز ئۇلارغا بىر ئويۇنچۇقنى ئىھنىدىن. ئىھنى دېگەن ژۇڭدىن، يۇمشاق ژۇڭنىڭكى ئۆزىدىن ئۇلارغا بىر ئويۇنچۇق قىلىپ بېرىدىكەن. ئويۇنچۇق قىلىپ شۇنى ئوينا دەپ شۇ چاغدا ئويۇنچۇق ئاران شۇكەن. ئىھنى دېگەن ناھايىتى ھېلىقى يۇمشاق مۇشۇ تۆگىنىڭكى، ژۇڭنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيدۇ؟ ئىھن دەيدۇ. ئىھن دېگىنى شۇنى ئاشۇ باشقا بەزى رىۋايەتتە قىزىل، قارا، يېشىل مۇشۇنداق بوياپ، شۇنى ئويناڭلار، مۇشۇنى قىلىپ بېرىڭلار دەپ بار. بۇنىڭدا ئاندىن كېيىن بالىنىڭ ئۆزى قورسىقىمىز ئېچىپ كەتتى دېسە، قورسىقىمىز ئېچىپ كەتتى دېگەن ۋاقتىمىزدا، ۋاي مۇشۇنى ئويناپ تۇرۇڭلار، مۇنداق قىلىپ تۇرۇڭلار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىپتارغىچىلىك. يەنى، قاچانكى يىغلىسا، ئۇلارنىڭ بىرسى يېمەككە يىغلاپتۇ، مەن قورسىقىم ئېچىپ كەتتى، يېمەك يەيمەن دېسە، بىز ئۇلارغا شۇنىچۇ بەردۇق. مانا مۇشۇنى يەپ تۇرۇڭلار، مانا ئويناپ تۇرۇڭلار دەيتتۇق. بەزى رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇ بالىلىرىڭلارنىڭ ئۆزىنىمۇ مۇشۇنداق بۇيرۇڭلار قىلسۇن دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ باركەن. بۇيرۇڭلار دەپ، مۇشۇنداق قىلسۇن، روزا تۇتسۇن، نامازغا بېرىپ ئوقۇسۇن دېگەن بۇيرۇق باركەن. بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى پەرز بولمىسىمۇ، لېكىن بۇنى كۆندۈرۈش، ئۆگىتىش جەھەتتە دېيىلىۋاتقانچۇ گەپ. مانا ئىلىم ئوقۇش پەرز دېگەن گەپ، مانا ئىلىمنىڭكى ئۆزى مۇشۇ ئىلىم. ئىلىم مۇشۇ ئەڭ مۇھىم، پۈتۈن ئىلىمنىڭكى بېشى شۇ، مۇشۇ تەۋھىد، مانا ئىبادەت. بۇنى ئۇندىكى ئاندىكى قالغان ئىلىم دەرىجىسى شۇ كېلىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار بۇ بالىنىڭكى ئۆزىگە بۇ زۇلۇم بولمامدۇ؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقمامتى ياكى قىلمامتى دېگەن بىر گەپلەر بار. بۇ دېگەندەك توغرىچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقىدۇ. بۇ يەردە كۆندۈرۈش جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق بالىلارنى ئاشۇنداق بۇيرۇڭلار، ئەگەر بالىلىرىڭنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىپ كەتسە، مۇنداق ئوينىتىپ، مۇنداق شۇنداق قىلىڭلار. ھەتتاكى كىچىك بالىلارنىڭكى ئۆزىنى دەيدۇ. ئېمىۋاتقان بالىلارغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى رامىزاننىڭكى ئۆزىدە مۇشۇنداق ئامال بار، مېنى ئېمىتمەي، ئاشۇ ئىپتار قىلغان قەدەر مۇنداق ساقلاپ، ئۇنى كىچىك بالا ئىمكان بولسا، مېنى ئاشتاقچۇ قىلىڭلار دېگەن مۇشۇنداق مەزمۇندا ھەدىسچۇ بار. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى مېنى مۇتتەسىلمۇ، غەرىبمۇ ياكى نېمە، ئۇ باشقا بىر گەپ. لېكىن ئىسلام دىنىمىز مېنى بالىلارنىڭكى مۇشۇنداق تەربىيەلەشكە، مېنى ئاشۇ ئېمىتىۋاتقان ۋاقتىنى تارتىپ ئەھمىيەت بەرگەن دېگەن گەپ چىقىدۇ بۇ يەردە. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق بولدى؟ ئاندىن كېيىن بىر تۈركۈم ئىنسانلار چىقتىكى، مانا تارىختا كۆرۈلۈپ باقمىغان ئىنسانلار ۋۇجۇدقا كەلدى. ۋۇجۇدقا كېلىپ، يالغۇز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان ئىسلام دىنى مەيدانغا كەلدى. مانا شۇ زاتنىڭكى شۇنداق تىرىشچانلىقى بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم كۆپىيىپ، مانا كۈنىمىزگە كەلگۈچە ئىنسان يەر شارىنىڭ ئۈستىدە 2 مىليارد ئەتراپىدا مۇسۇلمان بولدى. مەن ئاغزىدا بولسا مەن مۇسۇلمان دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ھالەت شۇ كەلدى. دېمەك، دۇنيادا بولمايدىغان ئىش يوق. ئەگەر بىزنىڭكى ھاياتىمىز بولمىسا، بالىلىرىمىزنى شۇنداق تەربىيەلىشىمىز كېرەك. بولۇپمۇ بىز مۇئمىن، مۇشۇ ئۇيغۇرلارغا نىسبەتەن، مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇ ناھايىتى بەك مۇھىم. دۇنيانىڭ ھېچقانداق بىر جايىنىڭ كۆزىدە ئوخشىمىغان دەرىجىدە مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيەت چوڭ بار. بۇنى بالىلىرىمىزغا ئۆگىتىش ئارقىلىق مىراس قالدۇرۇشىمىز كېرەك. چۈنكى ئۇ بىز نېمىنىڭكى، بىزنىڭ بىر پارچىسىمىز. بىز قانداق چۈشەنچە بولغان بولساق، تېخى بىزنىڭكىدىنمۇ ئۆتە. مانا ئىلمىي ۋە ئىلمىي تەرەپتە، بەدىنىي ۋە ئۇنىڭدىن باشقا تېخنولوگىيە تەرەپتە ئۆگىنىشتە پەۋقۇلئاددە كۈچلۈك ھەم ئەڭ ئۈستۈن دەرىجىدە يېتىشى كېرەك. ئاندىن كېيىن بىز مەقسەتكە يېتىمىز. بولمىسا شۇ قۇرۇق گەپنى قىلىپ، ئاشۇ يەردە ۋاڭ ۋاڭ گەپ قىلىش ھېچقانداق ئىش بولمايدۇ. ھەتتاكى مانا بولۇتتى، بۇ ئىشنىڭ ئۆزى ئىپتارنىڭكى نەزىدە بولدى. ئىپتار قىلاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق ئاشۇ نەرسىنى بېرىپ، ۋاي مانا يە، ۋاي تۇتتۇ، مانا ئويناپتۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىتتۇق دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدا، مانا مەدىنەگە كەلگەندىن كېيىن ئېلىپ بارغان مانا تەربىيە مۇشۇ ئىكەن. كىچىك بالىلاردىن باشلاپ قىپتىكەن. باب الوصال ومن قال ليس بالليل صيام لقوله عز وجل ثم أتموا الصيام إلى الليل. بۇ ئۇلاشنىڭكى بابىدۇر. ئۇلاش. ئەمدى بىز ھازىر ئەمدى يۇقىرىقى بابقا ئاساسەن، باشلاپ، ئۇنىڭكى ئالدىنلىرىدا ھەج، نېمە، رامىزاننىڭكى پەرز روزىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئەمدى نەپلى روزىنىڭ ئۈستىگە كەلدۇق. ئىمام بۇخارىي ما يەردە ما بابنى قويۇش ئارقىلىق كىچىك بالىدىن باشلاپ، ئۇنىڭغا نىسبەتەن نەپلى. نەپلى بولسۇن، باشتا شۇ ئۆگىتىش، ئۇنى كۆندۈرۈش كېرەك، كىچىك ۋاقىتتىن تارتىپ دېدى. ھازىر ئەمدى ما بابنىڭ ئۆزىدە ۋىسال، يەنى ۋىسال دېگەن گەپ ئارقىمۇ ئارقا ئۇلاش. يەنى، روزىنىڭ ئۆزىنى دېگەن گەپ. مەسىلەن، بىر كۈن، ئىككى كۈن، ئۈچ كۈن، ھەتتاكى تۆت كۈن، بەش كۈن بىر نەرسە يېمەي، ئىپتار قىلماي، زورلۇقمۇ يېمەي، مۇشۇنداق روزا تۇتقان بىر ئىش بار. بۇ ئىشنىڭكى نېمىسىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ھەتتا ئەڭ يۇقىرىسى 10 كۈن، 10 نەچچە كۈن تۇتىدىغان مۇشۇنداق ئادەملەر بوپتىكەن. بۇنىڭغا چىدايدىكەن. چۈنكى بەدەن چىدايدىكەن، ئۇنى كۆنىدىكەن-دە ئەمدى. بۇنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدىن باشقا بولغان خىرىستىيان ۋە ھاكازانىڭكى ئۆزى ياكى خاتا دىنغا ئېتىقاد قىلىۋاتقانلار بۇ ئىشنى قىلىدىكەن. بۇ ئىشنى چوڭ قىلىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى ھاياتى دۇنيادىن ئىبارەت بولغان، بۇ دۇنيادا ياشاش نېمىسى ئۇنىڭكى ئۇ يەردە تۆۋەنلەيدىغان گەپ. چۈنكى ئۇنداق بولغان ۋاقتىدا ئۇ ئادەمنىڭكى ئۆزى قورسىقى ئاچمىسا، ئۇنىڭدىن كېيىن يا شەھۋەت بولمىسا، خوتۇنغا، ئايال خوتۇن ئالاي ياكى ئەرگە تېگەي دەيدىغان نەرسە بولمىسا، ئۇنىڭكى بولمىغاندىكىن مۇشۇنداق ياشىغاندىن كېيىن تەركى دۇنيا بولۇپ، ئۇنىڭكى بالىسى بولمايدۇ. بالىسى بولمىغان نەسلى بولمايدۇ. ئۇنداق بىر نەرسە بولمىغاندىن كېيىن ئۆي تۇتۇش لازىم بولمايدۇ. ئۆي تۇتۇش لازىم بولمىغاندىن كېيىن مەن ئۆي تۇتسام بولدى، ئىشلىمەيدۇ، تىجارەت قىلمايدۇ، بىر ئىشنى ئۆگەنمەيدۇ. شۇڭا تەييار ھەييا بولۇپ، مانا ياتىدىغان گەپ، لەغۋالىشىپ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس روھىغا نېمە ئۇ؟ زىت. ئىسلام دىنىمىزنىڭ روھى نېمە؟ ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئۆزىنى يەر شارىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تەقدىر قىلغان قىيامەتكىچىلىك مانا بۇنى نېمە قىلىش؟ نەسىللەر بىلەن ئىنسانلارنىڭ نەسلى. مانا چۈنكى ئىنساننىڭكى ئۆزى پۈتۈن كائىناتتىكى ئاساس مەركىزى. مەركەز بولغاندىن كېيىن پۈتۈن نەرسىنىڭ ئۆزى ئىنساننى دەپ ياراتقان ئاللا تائالا. پايدا ئالسۇن، مەنپەئەت ئالسۇن دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۇنىڭدا ئۆي تۇتۇش كېرەك، بالىۋاقىسى بولۇش كېرەك، بالىۋاقىسى بولۇش كېرەك، توي قىلىش كېرەك، ئەرگە تېگىش كېرەك، خوتۇن ئېلىش كېرەك. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن نەسلىنى داۋاملاشتۇرۇش كېرەك. بۇ نېمە بۇ؟ بۇ ھاياتى دۇنيانىڭكى نېمىسى؟ قانۇنىيەت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئۈزۈۋېتىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنىڭكى ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ؟ ئەمدى ۋىسال دېگەن ۋاسەلە يۇۋاسىلۇ مۇۋاسەلەتەن، ۋە ۋىسالەن. قاتەلە يۇقاتىل مۇقاتەلەتەن ۋە قىتالەن دېگەندەك، بۇ ئەسلى ۋاسەلەنىڭكى نېمىسى؟ مەسدىرى. يەنى بۇ يەردە ئۇلىشىش، يەنى ئۇلاشتۇرۇش، ئىككى تەرەپ دېگەن گەپ. لېكىن ئۇنداق ئەمەس. بۇ بىر تەرەپنىڭ ئۆزىدىن مۇشۇنداق روزىنىڭ ئۆزىنى مانا ئەتىگەندە مەسىلەن زورلۇق بىر يېۋالغان پېتىم ئىپتارمۇ قىلمايدىغان گەپ، مانا زورلۇقمۇ يېمەيدىغان گەپ، يەنە بىر كۈن، يەنە بىر كۈن مۇشۇنداق قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى ۋىسال دەپ ئاتىلىدۇ. ۋىسال دەپ ئاتالغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مانا دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ ۋە بىر ئادەمكى دېدى، ئۇ ئادەم، يوق، كېچىدە سىيام يوق، دېدى. نېمىشقا؟ ئاللا تائالانىڭكى، سۇممە ئەتىممۇ سىيامە ئىلەل لەيل، دېدى. ئاندىن سىلەر روزىنىڭكى ئۆزىنى كېچىگىچىلىك نېمە قىلىڭلار؟ تاماملاڭلار، تاماملاڭلار، دېدى. يەنى تاڭ ئاتقاندىن تارتىپ، كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىققا روزىنى تاماملاڭلار، دېدى. روزىنىڭكى ئورنى تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىق، مانا، نېمىنىڭكى، رامىزان روزىنىڭكى ۋاقتى شۇ. ماكانىچۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ كۈن ئولتۇرغاندىن كېيىن تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىق، مانا، رامىزان روزىنىڭ نېمىسى ئەمەس، ئورنى ئەمەس، ۋاقتى شۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم قوپۇپ، مانا، نېمە، ئىپتار قىلماي، ئۇنىڭدىن كېيىن مەن ئۇلايتتىم دەپ كەتسىمۇ بىر نەرسە يېمەي، ئاندىن كېيىن زورلۇق بىر نەرسە يەيدىغان ئىش باركەن. بۇنداق قىلىپ قالسا، بۇنىڭكى ئۆزى روزا ئەمەس. چۈنكى ئاللا قۇرئانى كەرىمدە روزىنىڭ ئۆزىنى كۈندۈزى بولىدۇ دېدى. كېچىدىچۇ بولمايدۇ دېدى. ئۇنداق بولسا ئۆزى تۇتۇۋالسا مەيلى. ئۇ ئىبادەت بولمايدۇ. ئۇنىڭغا ئاللا ساۋابچۇ بەرمەيدۇ دەيدۇ ئەمدى. ۋە توسقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ۋىسالدىن ئۈممىتىنى شۇ توسقان. ئۇنداق ئۇ، ئۇنداق بىر ئىككى كۈن، ئۈچ تۆت كۈن بىر نەرسە يېمەيلا، ئۇنداق روزىچۇ تۇتماڭلار دېگەن. نېمىشقا؟ ئۇلارغا رەھمەت قىلىپ، ئۇلارغا ئىچ ئاغرىتىپ ۋە ئۇلارنىڭكى ھاياتىنى باقىي قالدۇرۇش جەھىتىدىن مانا مۇشۇنداقچۇ قىلغان. ئەمدى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ رەھمەت قىلغان. يەنى مۇشۇنداق نەچچە كۈن بىر نەرسە يېمىگەن بولسا، ئۇلار مەن ئاجىزلىشىپ، مۇشۇنداق كېسەل بىر نەرسە بولۇپ، مۇشۇنداقچۇ قىلىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بولۇچۇ تۇتمىسۇن دېگەن. ئەمما ئۆزى تۇتتى. ئۇ تۆۋەندە كېلىدۇ. يەنە بىرسىگە نېمە ئۈچۈن؟ ۋە ئىبقائەن ئەلەيھىم. ۋە يەنە بىرسىگە، يەنە بىر سەۋەب، ئۇلارنىڭكى ھاياتىنى، يەنى ئۇلارنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان ئەسلى شەكىلدىكى ھالىتىنى ئۆزىنى نېمە قىلىش؟ داۋاملاشتۇرۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇلارنىڭكى نەسلىنى داۋاملاشتۇرۇش، بىز ھازىر دېگەندەك. ئەگەر ئۇنداق قىلمىسا، مانا ئۆيلەنمەيدۇ، ئەرگە تەگمەيدۇ، ئۆي تۇتمايدۇ، يېمەيدۇ، ئىچمەيدۇ، دېھقانچىلىق قىلمايدۇ، چارۋىچىلىق قىلمايدۇ، ئۇ ئىشنى چۇ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئىنساننىڭكى ھەممىسى مۇشۇنداق بولۇپ كەتسە، تەركى دۇنيادەك، بىز دۇنيا بىلەن ئىشىمىز يوق، لازىم ئەمەس بىزگە دېسە، ئاندىن كېيىن قانداق بولىدىغان گەپ؟ بۇ ئۈممەتنىڭ ئۆزى يوقايدىغان گەپ. يا نەسلى يوقايدۇ، يا ئۆزىنىڭكى سىياسىي، مانا ھاياتى يوقاپ، مانا دۇنيا بىلەن بىزنىڭ ئىشىمىز يوق، مەن شەخسىي ئىبادەتنى قىلسام بولدى دەپتۇق. مانا قانداق بولدى ھازىر؟ مانا ھېلەك بولدۇق. دۇنيادا 200 نەچچە دۆلەت بار. شۇ دۆلەتنىڭ ئىچىدە بىز بىر دۆلەت بولۇپ، ما مېنىڭمۇ دۆلىتىم دەپ بايرىقىمىزنى، باشلىقلىرىمىزنى مانداق بىر يەرگە ئەكىرەلمىدۇق. بۇ نېمە بولغانلىق؟ ئۇنىڭ ئالدىدا ھېلەك بولغانلىق. مانا ھېلەك بولغانلىق. مانا مۇشۇنداق ئىش بولمىسۇن دەپ، چۈنكى ئۇ ئىشقا نېمە كېتىدۇ؟ كۈچ كېتىدۇ. ئىشلەش كېتىدۇ، مانا ھەرىكەت قىلىش كېتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دەپ، ۋىسالچۇ قىلماڭلار دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلغان؟ توسقان. وما يكره من التعمق. ۋە يەنە بىر نېمەسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى چوڭقۇرلاپ كېتىشتى. مانا دىنىي ئەھكامنى مانا قىلىشتا چوڭقۇرلاپ چېكىدىن ئېشىپ، ھەددىدىن زىيادە مانا نېمە قىلىش، ئاشقۇن ھالەتكە كېلىپ مۇنداق قىلىۋېتىش نېمە ئۇ؟ مەكرۇھ. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلغان؟ ئۇنى توسقان. سىز قۇرئان ھەدىستە نېمە دېگەن بولسا، ئەينەن شۇنداق قىلىڭ. سىز ئۆزىڭىزنى بەك نېمە قىلىپ كېتىپ، ئۇنىڭدىن ئېشىپ، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن ئېشىپ، تاقى مەن تەقۋا بولۇپ كېتەي، ئوبدان بولۇپ كېتەي، تازا بىر قىلىۋالاي دەپ ئۇنداق ئىش يوق. بۇنى ئاللا تائالا سىزنىڭكى تەبىئىتىڭىزنى ئاللا بىلىدۇ. قانداق ئىشنى قانداق قىلغان بولسىڭىز، مانا شۇنداقچۇ ئاللا بەرىكەتتى. شۇنى قىلسىڭىز ئەڭ مۇۋاپىق جەھەتتە بولىدۇ. ئەمما ئۇنى قىلمايچۇ، ئۇنى قىلمايمەن، كېچە-كېچە ئۇخلاپ، ئۇخلىمايمەن. ھە، كۈندۈزى روزا تۇتىمەن، مانداق قىلىمەن، ئانداق قىلىمەن دېسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەددىدىن زىيادە نېمە بولۇپ كەتتى، ئۇ ئېشىپ كەتتى. ئۇ قانداق؟ كېچىسى ئۇخلايسىز. ئۇخلاپ، ئاندىن كېيىن بەك قىلغۇڭىز كېلىپ كەتسە، ئاندىن كېيىن، ئۈچتىن بىرى، ئۈچتىن بىرى قىلىپ ياكى ئاخىرىنىڭ ئۆزىدە قوپۇپ، ئاندىن تەھەججۇد نامازى قىلىپ قىلىسىز. قالغان ۋاقىت ئۆزىدە مانا كۈندۈز ئىشلەيسىز. سىزدە بىللە ياتىدىغان ئايالىڭىز، سىزدە ھەققىسى بار، ھەققى بار. مەن ئىبادەت قىلىمەن دەپ يۈرسىڭىز بولمايدۇ. بالا-ۋاقىڭىز بار، ئۇنى باقسىڭىز كېرەك. مانا، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مانا ئۇنداق بولغاندىن كېيىن چېكىدىن ئېشىپ ئۇنداق قىلسىڭىز بولمايدۇ. ھەر نەرسىنىڭ نېمىسى بار؟ چېكى بار. ئۇنى ئېشىپ كەتسە بولمايدۇ. شۇنىڭدەك، مانا ھازىرقى ئېغىر ئەھۋاللارنىڭكى بىرى ھىجاب مەسىلىسى. ئاياللارنىڭ ھىجاب مەسىلىسى. ھىجاب مەسىلىسىنىڭكى ئۆزىدە ھەددىدىن زىيادە بەك ئۇنداق قىلىپ كېتىشكە ھەمچۇ بولمايدۇ. ھىجاب دېگەن نېمە؟ ئۆرەت دەپ بەكىتىلگەن جاينى يېپىش. ھەممىنىڭ ئۆزىنى مۇنداق يېپىۋېلىش ئەمەس. ھىجاب دەپ، ھەم ھىجاب دەپ دېگەن، مۇشۇ ئۆرەت دېگەن جاينىڭ ئۆزى زادى ئىختىلاپ بار ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، سەلەپلەرنىڭ زامانىدىن تارتىپ. يۈز ئۆرەتمۇ، ئۆرەت ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن باشقا، مانا، بېغىشنىڭكى ما تەرىپى ئۆرەتمۇ، ئۆرەت ئەمەسمۇ؟ شۇنىڭدەك پۇتنىڭكى ئوشۇقىنىڭكى تەھتى ئۆرەتمۇ، ئۆرەت ئەمەسمۇ دېگەنلىكتە، بەزى ئۆلىمالار پۈتۈن بەدىنىنىڭكى ھەممىسى ئۆرەت، ھەتتا ئاۋازىنى تارتىپ ئۆرەت دەيدىغانلارچۇ بار. يەنە بەزەنلەر ياق، بۇلىنىڭكى يۈزى ئۆرەت ئەمەس، قولىنىڭكى ما تەرىپى ئۆرەت ئەمەس، ئوشۇقنىڭكى پۇتنىڭ تەھتى ئۆرەت ئەمەس دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئانداق بولغاندىكىن ئۆرەت دېگەنلەر ئاشۇنداق قىلسىمۇ، ئۆرەت دېمەيدىغانلارنىڭ ئۆزى مانا مۇشۇ شەكىل بويىچە ئادا قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ھىجاب مەسىلىسىنىڭ ئۆزىمۇ مانا نېمە بۇ؟ ھىجاب مەسىلىسىنىڭكى ئۆزىمۇ بۇ ئىبادەت، بۇ ئەھكام. ئۇنداق بولغاندىكىن بۇ ھىجابنىڭكى ئۆزى قىز بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكەندىن كېيىن ئاندىن كېيىن كىرىش كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە پەرز بولىدۇ. توغرا، ئۇنىڭدىن بۇرۇن بالىلىرىنى كۆندۈرۈپ مۇنداق قىلىمىزمۇ دېگەن بولىدۇ. نورمال بولۇشى كېرەك. ھەر نەرسىنىڭ ئۆزىنىڭكى ھەققى بار، ھۇدۇدى بار، چېگرىسى بار. شۇ بويىچە قىلىش كېرەك. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق نەرسىلەرچۇ بار. مانا بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ ئۇنى؟ مەكرۇھ قىلىپ توسىدۇ. ئۇنداقچۇ قىلماڭ دەيدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاغزىدا بار، چىققان. سەھىھ بۇخارىيچۇ دېيىلگەنچۇ گەپ. ھەم بۇ تۆۋەندە ھەم دېيىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە يەھيا، يەھيا بولسا شۇبىدىن، دېدى شۇبە. ھەدىس بايان قىلدى قاتادە، قاتادە بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تۇۋاسىلۇ. ۋىسال قىلماڭلار، روزىنى ئارقىمۇ-ئارقا بىر قانچە ئۇلاپلا بىر نەرسە يېمەي، يا زورلۇق ياكى ناش ياكى ئىپتار بىر نەرسە قىلماي، ئۇنداقچۇ قىلماڭلار. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ئىننەكە تۇۋاسىلۇ دېدى. سەن قىلساڭغۇ ئەمىسە دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەستۇ كەئەھەدىن مىنكۇم. ئەمەسمەن، سىلىنىڭ ئىچىڭدىن بولغان بىر كىشىگە ئوخشاش بولمايمەن. مەن پەيغەمبەر. سىلىچۇ نورمال بىر ئادەم. ئۇنىڭغا ئوخشىمايسىلەر. يەنە تۆۋەندە يەنە ھەر خىل مەزمۇندا كېلىدۇ. جەزمەن مەن تائام بېرىلىمەن ۋە سۇغۇرۇلىمەن. ئەمدى تائام بېرىلىمەن، سۇغۇرۇلىمەن دېگەننىڭ ئۆزى يا زاھىرى شۇ. چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكىن باشقا ئىنسانلار تېپىلمىغان بىر ئىش بولۇشى بىلەن بىرلىكتە بۇ مۆجىزە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي روزا تۇتسا ھېچقانداق بولمايتتى. ئۆزىگە چۈشكەن رىسالەت ۋەزىپىسىنى يەتكۈزۈش، ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئۈممەتلەرگە تەلىمات بېرىش، ھەممە ئىشنى قوماندانلىق قىلىپ باشقۇرۇش، يېتەكلەشتىن ئىبارەت بولغان ئىشنى ھېچقانداق ۋاقىت ئاقسىتىپ قويمايتتى. مانا بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى ئۆزى ئاللا تائالا بۇ زاتنى ئۆزىگە يېمەك ئىچمەك شۇ بېرىدىكەن. يەنى بۇ يەردە، ما يەردىكى ئۆزىدە ماڭا تائام بېرىلىمەن، سۇغۇرۇلىمەن دېگەن قۇۋۋەت بېرىلىمەن دەيدۇ. يەنى زاھىر مۆجىزە ماۋۇ، يا مەزمۇن ماۋۇ ياكى قۇۋۋەت بېرىلىدۇ. يەنى ئاشۇنداق قىلمىسا ئاللا مەنىۋى تەرەپتە پەيغەمبەر بولغاندىن كېيىن مۆجىزە خاراكتېرلىك مۇشۇنداق قۇۋۋەتچۇ بېرىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيمىز. ياكى جەزمەن مەن ياتىمەن. ھالىتىكى تائام يېگۈزۈلىمەن ۋە سۇغۇرۇلىمەن. ياتقان ۋاقتىمىزدىمۇ يەنە ئاللا تائالا ماڭا يېمەك بېرىدۇ، بەدەننىڭ ئېھتىياجى سۇ بېرىدۇ. بۇ بەلكىم ما روزىنىڭ ئۆزى ھاياتى دۇنيادىكى ماددىي بىر سۇ يېمەك بولغان بولسا، ئاللا تائالا تەرەپتىن بەرگەن ئۇ دۇنيانىڭكى يېمەك ئىچمەك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بەرگەن بولسا، ئۇ چاغدا رامزانچۇ نېمە بولمايدۇ؟ بۇزۇلمايدۇ. بۇ ھاياتى دۇنيادا تۇتۇلغان روزا بولغاندىكىن، شۇ ھاياتى دۇنيادىكى يېمەك ئىچمەك ۋە سۇنىڭكى ئۆزىنى بۇنىڭچە ئۆزىنى تۇتۇۋېلىش. ئۇنداق بولغاندىكىن مەنىۋى تەرەپتىن، ئۇ دۇنيادىكى، روھىي دۇنيادا كەلگەن ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە، ئۇ ئوخشىمايدۇ. شۇڭا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتقان روزا تەسىرىچۇ قالمايدىغان گەپ ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قۇۋۋەتچۇ بېرىدۇ. شۇڭا مەن ئوخشىمايمەن، سىلى ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندا سىلى ۋەسىل قىلماڭلار دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ۋەسىل قىلىشنىڭكى، ۋىسال قىلىشنىڭ ئۆزىدىن بۇنى توستى. ئەمما باشقا ھەدىسنىڭ ئۆزىدىچۇ بار. ئەمدى بەزەنلەر بۇ توسقاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھۆكمى ھارام. بەزەنلەر دەيدۇ مەكرۇھ. يەنە بەزەنلەر مەكرۇھ تەھرىمىيە يا مەكرۇھ تەنزىھىيە دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنى مەكرۇھ دەيمىز؟ نېمە ئۈچۈن ھارام دەيمىز؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا بىر قانچە قېتىم بۇنىچۇ دەيدۇ. مەكرۇھ دەيمىز. مەكرۇھ يا تەنزىھىيە يا تەھرىمىيە دەيدۇ. تەنزىھىيە دېگەن بۇ يا مەكرۇھنىڭ ئۆزى بەك ھېلىقى قىلمىسا قەتئىي بولمايدىغان نېمە ئەمەس. قىلىپ قالسىمۇ بولىدۇ دېگەن گەپ. تەھرىمىيە ھارامغا يېقىن، ھارام، مەكرۇھ قىلىنغان نەرسە دېگەن گەپ بولدى. بۇنىڭغا قارىتا شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇ چۈشەنچىگە ئاساسەن، باشقا ھەدىسكە ئاساسەن، مانا ئۇ ئادەمنىڭكى كۈچى يەتسە، مانا بۇ يەردە ئاساس توسۇشنىڭ ئۆزى ئاجىزلاپ كېتىش، ئۇلارغا رەھمەت قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق كىشى بولغان بولغاندىكىن، شۇ كىشىنىڭكى تۇرمۇش ئىشى ۋە ئۇنىڭدىن باشقا ئائىلىنى بېقىش، ھەرىكەت قىلىشتىن ئىبارەت بولغان بىر ئىشقا ئەگەر تەسىر قىلمىغان بولسا، ئۇ چاغدا بىر ئىككى كۈن، بىر قانچە كۈن ۋەسىلگىچۇ قىلسا بولىدۇ دەيدۇ. چۈنكى مەكرۇھ تەنزىھىيە دېگەندىكىن، چۈنكى بۇ توغرۇلۇق يەنە باشقا نېمە بار؟ ھەدىس بار. شۇنىڭدەك بۇ توغرۇلۇق يەنە ساھابىنىڭ ئىچىدىن بىر قانچە ساھابە بارتى بۇ ئىشنى قىلىدىغان. ئۇنداق بولغاندىكىن بۇنى شۇ ئادەمنىڭ ھەممىسىگە ئەمەس، شۇنداق ئادەمگە مانا قىلسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئابدۇللا، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىسالدىن نېمە قىلدى؟ توستى. دېدىلەر ئۇلار، سىلى ۋەسىل قىلدىغۇ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئەمەس، سىلىگە ئوخشاش ئەمەس دېدى. ئانىڭدا ئىبارەت، يۇقىرىقى ھەدىستە، لەستۇ كەئەھەدىن مىنكۇم دېدى. مانىڭدا، ئىننى لەستۇ مىسلەكۇم، مەن سىلىگە ئوخشاش ئەمەس دېدى. جەزمەن مەن تائام بېرىلىمەن ۋە سۇغۇرۇلىمەن. كىم تائام بېرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا؟ ئاللا. ئاللا تائام بېرىدۇ، ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ سۇ بېرىدۇ، دېدى. بۇنىدا ھازىر دېگىنىمىزدەك، يا ھەقىقىي بەرگەن بولۇشى مۇمكىن، ياكى بولمايدۇ، مەنىۋى تەرەپتىن ئاللا بۇ زاتنىڭ ئۆزىگە قۇۋۋەت. يەنى بىر قانچە كۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە يېمەي، ئىچمەي، مەن ئىپتار بولۇپ قالغان ۋاقىت ھەم زورلۇق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مەن مۇشتاق قىلىپ قالغان بولسا، ئاللا شۇنداق قۇۋۋەتنى بېرىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە لەيس. دېدى ئۇ لەيس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن ئاھاد، بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن خەببابتىن. بۇ كىشى بولسا ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبى سەئىد ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. لا تۇۋاسىلۇ دەيدۇ. ۋەسىل قىلماڭلار. يەنى روزىنى بىر قانچە كۈن يېمەي، ئىپتار ۋاقتىدا، زور ۋاقتىدا ئىچمەي، يەنى كەتسىمۇ يېمەي، بۇنداق ئارقىمۇ ئارقا بىر قانچە روزىغا ئىشنى چۈك قىلماڭلار. چۈنكى فەئەييۇكۇم ئىزا ئارادە ئەن يۇۋاسىلە. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى قايسىڭلار قاچانكى ئىرادە قىلسا شۇكى ۋەسىل قىلاي. ئەمدى مەن بۇ ۋەسىل روزىنى تۇتا دەپ ئاشۇ ئىرادە قىلسا، ۋەسىل قىلسۇن بۇ ئادەم سەھەرگىچىلىك. مانا ئىپتار قىلغان ۋاقتى يېمەي، ئىپتار قىلغان ۋاقتى يېمەي، سەھەردە مانا ئاشۇ، شۇ ۋاقىتچىلىك شۇ نېمە قىلسۇن، ئۇلىسۇن. شۇ ۋاقىت قىلسۇن. ئۇنىڭدىن كېيىن سەھەر بولامدا، ئەمدى ئەتىسى يەنە بىر كۈن بولىدۇ. ئۇنىڭ سەھەرنى زورلۇقنى يەپ، ئاندىن كېيىن شۇ مۇشتاقچۇ تۇتسۇن، دېدى. ئەمدى يۇقىرىدا، ئەمدى، يۇقىرىنىڭ بابىنىڭ ئۆزىدە مانا كېچىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇش يوق، دېدى. مانا ئايەتتە كەلتۈردى. ئەمما ما پەيغەمبەر ما ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ، كېچىنىڭ ئۆزىدە روزا بار دېدى. يەنى كېچىنىڭ ئۆزىدە ئىپتار قىلماي، مانا ئاشۇ زورلۇق ۋاقتى يېگەن بولسا، ۋىسال روزا بولغان، بۇنىڭكى پايدىسىنى ئالىدۇ، ساۋابىنى ئالىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولۇپ بۇ قانداق چۈشىنىمىز؟ بۇنىڭدا ئەمدى ئانىدا ئىمام بۇخارىي، مانا رەھمەتۇللا ئەلەيھ، يەنى ئىمام بۇخارىي ئا ئادەمنىڭ گېپىنى كەلتۈرۈپ، بۇنى بۇنداق قىلىش ئارقىلىق سۇممە ئەتىممۇ سىيام ئىلەل لەيل دەپ كەلتۈردى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ھەدىسنىڭ ئۆزىدە ئىپتار قىلغان ۋاقتىدا ئىپتار قىلماي، زورلۇق كىشى يېسىمۇ ئۇنى ۋىسال دېدى. يەنى ئەگەر روزا تۇتقۇچ كېلىپ كەتسە، مۇشتاق قىلسا ئۇنى بولىدىكەن، ۋىسال بولىدىكەن دېگەن گەپ. ئەمدى دېدىلەر ئۇلار، جەزمەن سىلەر ۋىسال قىلە يا رەسۇلۇللا دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن ئەمەسمەن، سىلىنىڭكى ھەيئىتىڭ ئوخشاش ئەمەس. مېنىڭكى ھەيئىتىم سىلىنىڭ ھەيئىتىڭ ئوخشىمايدۇ، شەكلىڭلار. مەن نېمە؟ پەيغەمبەر، سىلى مەن نورمال بىر ئادەم. جەزمەن مەن، مانا قۇلۇممەن. ھالىتىكى مەن ئۈچۈن باردۇر تائام بەرگۈچى، كى ئۇ ماڭا تائام بېرىدىغان بىر تائام بەرگۈچى بار. ۋە يەنە بىر سۇغارغۇچىكى ئۇ مېنى نېمە قىلىدۇ؟ سۇغۇرىدىغان بىر نەرسە بولغان ھالەتتە مەن كېچىسى مۇشتاقچۇ ياتىمەن. يەنى ئىپتار قىلمىساممۇ كېچىدە مەن مۇشتاقچۇ ئىشچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەگەر ۋەسلى قىلغۇسى كېلىپ كەتكەن بولسا، مانا شۇ، نېمىگە زورلۇق قەدەر قىلسىچۇ بولىدىكەن دېگەن گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزگە ئوسمان ئەبى شەيبە ۋە مۇھەممەد. دېدى بۇ ئىككىيلەن خەۋەر بەردى بىزلەرگە ئەبدە. ئەبدە بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭكى ئاتىسىدىن. ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىسالدىن، مانا ئۇلارغا رەھمەت قىلىپچۇ نېمە قىلدى؟ توستى. توسقاندىكى دېدىلەر ئۇلار، جەزمەن سىلى ۋەسىل قىللا دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن سىلىنىڭكى ھەيئىتىڭگە ئوخشاش ئەمەس. جەزمەن مەن، ماڭا مېنىڭ رەببىم مېنى يېمەك بېرىدۇ ۋە سۇغۇرىدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا، دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي، زىكىر قىلمىدى ئوسمان رەھمەتەن لەھۇم دېگەن ما گەپنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلمىدى، زىكىر قىلمىدى. ئەمدى نەھا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنىل ۋىسالى دەپ باركەن. ما ئوسماننىڭكى، ئوسمان ئەبى شەيبە دېگەن ئاشۇ ھەدىس مۇھەددىس ئالىم بۇما، بۇ ئادەم كىتابى. مانا بۇ ئادەم رەھمەتەن لەھۇم دېگەن گەپنى رىۋايەت قىلماپتۇ. ئەمما بۇنىڭدا مۇھەممەدنىڭ قىلغان ما رىۋايىتىدە باركەن. يەنى رەھمەتەن لەھۇم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە يا بار يا يوق. بۇنىڭكى مۇزدەرىج. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار رەھمەت قىلىپ دېگەندىن كېيىن ئىچىنى ئاغرىتىپتۇ. چۈنكى ئىچى يېمىسە بىر قانچە كۈن ناھايىتى ئاۋارە بولۇپ كېتىدىكەن. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاۋارە بولمايدىغان ئىش بولغان بولسا، مانا باشقا نېمىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەسىل قىلسا بولىدۇ دېگەن گەپنى چىقارماقچى. ئاساس بۇنىچۇ دېمەكچى. ئەگەر ئۇ ئادەم بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي، ئىچمەي، زورلۇقتا ياكى ئىپتاردا يېمەي، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم ھېچقانداق تەسىر قىلمايدۇ. يەنى ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋېرىدۇ. ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، ھاياتلىق ئىشىنىڭكى ئۆزىنىڭ ھېچقانداق بىر توسقۇنلۇق بولمايدۇ، ھەم ئاغرىمايدۇ، يېتىۋالمايدۇ، نېمە قىلمايدۇ، جاپا تارتىپ كەتمەيدۇ. بۇنداق بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە رەھمەت دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، توسۇشۇڭغا رەھمەت قىلىپ توستى دېگەندىن كېيىن، نېمىشقا؟ بەك جاپا تارتىپ كېتىدۇ. ھەم جاپا تارتمىغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىللەت يوق. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋىسال قىلسىچۇ، نېمە دەيمىز؟ بولىدۇ دەيمىز. شۇڭا شۇ قاتارنىڭ ئۆزىدە، يەنى بىر قانچە، مانا، سەلەپلەر، ئۆز سەلەپتىن، سەلەپ دەۋرىدىكى ئالىملارنىڭ ئۆزى، ساھابىلەر ۋە ئۇنىڭدىكى تابىئىنلار مۇشۇنداقچۇ قىلىتتى ئەمدى. ئەمدى مۇشۇنداق قىلالامدۇ؟ ئەمەلىيەتتە قىلىدۇ. ھازىرمۇ مانا بۇ دۇنيانىڭكى سىناقىدىن مانا ھەر خىل كۈچلەرنىڭ ئۆزى ئىنسان سىناق قىلغان گەپ. ھەتتاكى 10 نەچچە كۈنگىچە بىر نەرسە بەرمەي ئاشتاق قىلسىمۇ ياشايدىغان. مانا سۇ بەرمىگەي ئاشتاق، ئۇنىڭدىن كېيىن سۇ بەرمەي باشقا نەرسە نېمە قىلسا، 30 نەچچە كۈن، 20 نەچچە كۈن مانا ھايات كۆچۈرىدىغان ھالەتچۇ شەكىللەنگەن. بۇ تەجرىبىدىن ئۆتكەن نېمە ئۇ مەسىلە. بابۇ تەنكىلى لىمەن ئەكسەرەل ۋىسالە. راۋاھۇ ئەنەسۇن ئەنىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ تەنكىلنىڭ بۇ تەنقىدلەشنىڭكى، جازالاشنىڭكى بابىدۇر، ئانداق بىر كىشىنىڭكى كۆپ قىلدى ئۇ كىشى ۋىسالنى. ۋىسالنى مەن كۆپ قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنى نېمە قىلىش، ئۇنى تەنقىدلەش. مەن مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى ۋىسال، ئاشۇ بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي، ئىچمەي، روزا تۇتۇشنىڭ ئۆزىنى شۇ ئادەم نېمە قىلىش؟ تەنكىل. تەنكىل دېگەن نەككەلە يۇنەككىل، تەنكىل دەيدۇ، ئازابلاش، جازالاش دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا جازالاش، ئۇنى جازالاندۇرۇش، ئازابلاش دېگەن گەپنىڭ ئۆزى ھەر خىل بولىدۇ. تەنقىدلەشمۇ، ئۇنى ئەيىبلەشنىڭ ئۆزىمۇ نېمە ئۇ؟ جازالاش. مانا ئانداق بولغاندىن كېيىن ۋىسالنىڭ ئۆزىنى مۇشۇنداق داۋاملىق جىققان بولسا، ئۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى ئازابلىغان، تەنقىدلىگەن. سەن بۇنداقچۇ قىلما دەپ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئەنەس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلغان. يەنى جىق ۋىسال قىلغان ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا ئۇنداقچۇ قىلساڭچۇ بولمايدۇ. بۇنداق قىلساڭ بولامدۇ دەپ مۇشۇنداق نېمە تەنقىدلەپ مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمەت ئىبنى ئابدۇراھمان. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۈرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋىسالدىن روزىدا. روزىدا ئۇلاپ مۇشۇ بىر قانچە كۈن روزا تۇتۇشنى نېمە قىلدى؟ توستى. توسقاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن دېدىكى، جەزمەن ۋەسىل قىللا يا رەسۇلۇللا دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ئەييۇكۇم مىسلى، سىلىنىڭ قايسىڭلار ماڭا ئوخشاش؟ جەزمەن مەن قونۇممەن، كېسىچۇ قونىمەن. ھالىتىكى تائام بېرىدۇ ماڭا مېنىڭ رەببىم ۋە مېنى سۇغۇرىدۇ، دېدى. ئەمدى ئۇ ۋاقىتتا ئۇلار ئۇنمىدى. ئۇنماي، ۋاي ياق، ئۇ ئۆزى قىلغاندىكىن بىز قىلىمىز دەپ تۇرۇۋالدى. تۇرۇۋالغاندىن كېيىن، شۇنىڭدىكى يانغاي ئۇلار ۋىسالدىن يېنىشتىچۇ ئۇنمايۋىدى. مانا ئۇلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا بىر كۈننى، ئاندىن كېيىن يەنە بىر كۈن ئۇنىدى. ئىككى كۈن، ئىككى كۈن نېمە قىپتۇ؟ ئۇلاپتۇ. ئاقماغا ئەمىسە. ئۇنمىغاندىن كېيىن تۇتە ئەمىسە دەپ. ئاندىن كېيىن كۆردى ئۇلار ھىلال ئاينى. شۇ ئۇلار رامزان ئاي ياكى ھېلىقى ئاينىڭكى ئۆزى تۈگەنگە بىر ئاي بوپ كەپتۇ. بوپ قالغاندىن كېيىن ئۇندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر كېچىككەن بولسا، ما ئاينىڭكى، ھىلال ئاينىڭكى چىقىشى، جەزمەن مەن، مانا نېمە قىلدىم، زىيادە قىلدىم مەن سىلىگە. ئىككى كۈن، ئۈچ كۈن ئەمىسە ماڭا دوراپ قالغاندىن كېيىن، ئۆزىڭىز ئازابلاپ، مەن مۇشتاقچۇ قىلىڭ. مەن چىدايمەن. ئاللا ماڭا يېمەك بېرىدۇ، سىزگە بەرمەيدۇ. ئۇنداق ۋاقىتتا مۇشتاق تۇتۇڭ دەپ مۇشتاقچۇ قىلدىم. دېدى. نېمىگە ئوخشاش؟ كەتتەنكىلى لەھۇم ھىنە ئەبەۋ ئەن يەنتەھۇ. مەن ئۇلارنى ئازابلاشقا ئوخشاش، ئازابلىغانغا ئوخشاش، ئۇ بىر زاماندا ئۇلار يېنىشتىن نېمە قىلمىدى؟ ئۇنمىدى. مەن مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئازابلايمەن دەپ، ئۆزى ئازابلانمايدۇ، ئاللا نېمەت بەرگەن. ئۇنىڭدىن كېيىن ئىككى، ئۈچ كۈن، تۆت، بەش كۈن ئاشتاق قالغان بولسا، ئۇلار ئازاب تېخىمۇ ۋەيرانچۇ بولاتتى. يەنى دېمەك، مەن ھەددىدىن زىيادە مۇشۇنداق ئېشىپ كەتكەن ۋاقتىمىزدا ۋىسال قىلىمەن روزىنى دەپ، ئۇ ئازابنى شۇپ قالىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە يەھيا دېدى، يەھيا. ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇراززاق، بۇ كىشى بولسا مەمەردىن، مەمەر بولسا ھەممامدىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ھەممام ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يىراق بولۇڭ دېسە ئۇلاشتىن. ئىككى قاتا دېدى. يەنى ئاكىم ئاكا روزا تۇتۇشتىن سىلەر شۇ ساقلىنىڭلار. بۇنىڭدىن يىراق بولۇڭلار، ھەرگىز شۇ قىلماڭلار. دېيىلدى، جەزمەن سىلى قىلىدىكەنلىغۇ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن قونىمەن. ھالىتىكى ماڭا مېنىڭ رەببىم يېمەك بېرىدۇ، مېنى سۇغۇرىدۇ. دېدى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئۇلار؟ مېنى تەكلىپ قىلدى ئۇلار، يەنى ناھايىتى ئۈستىگە ئېلىپ مۇشتاق قىلدى ئەمەللەرنىڭ ئىچىدىن ئانداق بىر ئەمەلنىكى تاقەتچۇ كەلتۈرىدۇ. يەنى تاس كۈچەپ قىلغان بىر ئەمەلنى ئۇلارغا نېمە قىلدى؟ تەكلىپ قىلىپ، ئۇلاردىكى تەكەللۇپ قىلىپ، شۇنىڭ بىلەن جاپا تارتىپ، ئاشتاق نېمە قىلدى؟ قىلدى. شۇڭا ئۇلار نېمە قىلدى ئاندىن كېيىن؟ كۈچى يەتمەيدىغان ئىشنى ئۆزىنى ئاشۇنداق قىلىپ، ئاخىرىدا ۋاي بولالمىدىم دەپ مۇشتاقچۇ قىلدى. بۇنىڭدا ئەمدى تۆۋەندە كېلىدۇ. ئابدۇللا ئىبنى ئەمر ئىبن ئاسنىڭكى گېپىدە، ۋاي يا رەسۇلاللا، مەن بىر روزا تۇتىمەن، كۈچلۈك دېگەن ۋاقىت، ۋاي، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن ياق، مېنىڭ كۈچۈم يېتىدۇ. ۋاي، ئۇنداق بولسا، ھەم مۇنداق تۇتقىن. داۋۇت ئەلەيھىسسالام روزىسىنى ياق، ياق دېگەندىن كېيىن، ئاخىرقى ئۆزىنىڭكى ئۆمرىنىڭ ئاخىرقى ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ دېگەن ئاشۇ گېپىگە ماقۇل دېگەن بولسام بوپتىكەن دەپ پۇشمان قىلىپ قالغان گەپ. يەنى پۇشمان قىلىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولدى ئەنە؟ فەئەكلەفۇ مىنەل ئەمەلى ما تۇتىقۇن دېگەن ئىشچۇ شۇنداق بولۇپ قالدى. ئۇلارغا تەكلىپ قىلىندى ياكى ئۇ تەكەللۇپ قىلدى ئۇلار ئەمەلدىن. ئانداق بىر ئەمەلنىكى ئۇلار تاقەت، يەنى ناھايىتى بەك كۈچى، ناھايىتى بەك نېمە، تاقەت يەتكۈچىلىك. يەنى كۈچى يەتكەن نەرسىنىڭ ئۆزىگە مەن ئەمەلنى دېسەم، بۇنى تەكەللۇپ قىلىۋالدى. يەنى ئېلىۋالدى. ئېلىۋېلىپ ئارقىدىن ئاندىن كېيىن زورمۇ زور كۈچ يەتمەيدىغان نەرسىنى ئېلىۋالغاندىن كېيىن قانداق بولغاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزى قىلالمايدىغان بولۇپ قالىدۇ. بۇ ئۇلارغا نېمە قىلغانلىق بولىدۇ ئەنە؟ ئازابلىغانلىق، تەنقىدلىغانلىق، مەن جازالىغانلىق بولىدۇ ئۆز-ئۆزىنى. بۇنداق قىلىپ قالسا نېمە ئەمەس بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. مەن بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن ساقلىنىشچۇ كېرەك. بابۇل ۋىسالى ئىلە سەھەرى. بۇ ۋىسال قىلىشنىڭ بابىدۇر، سەھەرگىچىلىك. يەنى بۈگۈنكى كۈنى روزا تۇتۇپ، يەنە ئىپتار قىلماي، ئاشۇ كۈننىڭ كېچىسى ئاندىن كېيىن سەھەرگىچە بىر نەرسە يېمەي، ئەگەر ۋىسال قىلىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مەن مۇشتاقچۇ قىلسىچۇ بولدى، بۇ نېمە دۇرۇس. بەك قىلغۇسى كېلىپ كەتسە. ئاندىن كېيىن زور قوپۇپ بىر نەرسە يەپ، ئاندىن كېيىن، يەنە بىر كۈن روزىچۇ تۇتىدۇ ئەمدى. شۇڭا بەزى ئالىملارنىڭ ئۆزى ۋىسال قىلغۇسى كېلىپ كەتسە مۇشۇنداق قىلسۇن، بولمىسىچۇ قىلمىسۇن دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر قەتئىي قىسقا قىلىشقا بولمايدۇ دەپ قارايدۇ. يەنى ۋىسال دېگەن گەپ ئەنە ھازىر دېدۇق. ئىككى، ئۈچ كۈن ئاشۇ ئىپتاردىن بىر نەرسە يېمەي، كېچىچىمۇ يېمەي، كۈن، زورلۇقتىمۇ يېمەي قىلىدىغان گەپ. يەنە ئىككىنچى كۈنى روزا تۇتىدىغان گەپ. ئىككىنچى كۈنى ئاش قىلىپ بولغاندىن كېيىن يەنە ئۇ كۈنى كۈن ئولتۇرغان بىر نەرسە يېمەي، كېچىچە يېمەي، ھېچقانداق بىر نەرسە ئىچمەي. ئۇندىن كېيىن يەنە ئۈچىنچى كۈننىڭكى روزىسىنى تۇتقان ۋاقتىدا يەنە يېمەي، ئىچمەي روزا تۇتىدىغان گەپ. مانا مۇشۇ ۋىسال بولدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىز ئىبراھىم ئىبن ھەمزە. دېدى بۇ ئىبراھىم، ھەدىس بايانىمىز ماڭا ئىبن ئەبى ھازىم. بۇ كىشى بولسا يەزىدتىن، يەزىد بولسا ئابدۇللا ئىبن خەييابتىن، خەببابتىن، بۇ كىشى بولسا ئەبى سەئىدىل خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ يازماي ئەبۇ سەئىد خۇدرىي ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. سىلەر ۋىسال قىلىپ روزىچۇ تۇتماڭلار. سىلەرنىڭكى قايسىڭلار ئىرادە قىلسا شۇ كۈن ۋىسال قىلغاي. پەس ۋىسال روزا قىلسۇن تاڭ سەھەرگە قەدەر. مانا ئۇ كۈنى ئىپتار قىلمايلا سەھەرگە قەدەر قىلسۇن، قىلغۇسى كەلسە. دېگەندە دېدىلەر ئۇلار، سىلەر يا رەسۇلاللا ۋەسىل قىلدىغۇ دەپتۇ. دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمەسمەن سىلەرنىڭ ھەيئىتىڭلار ئوخشاش، بۇ يۇقىرىقى ھەدىس ئەينى. جەزمەن مەن ياتىمەن، ھالىتىكى مەن ئۈچۈن باردۇر بىر تائام بەرگۈچى بار. مەن ئەبىتۇ دېگەن، ئىننى ئەبىتۇ دېگەن، بۇ ئاۋۇ ئىننىنىڭكى جۈملە خەبەر. بۇنى تۈگەيدۇ. لى مۇتئىمۇن يۇتئىمۇنى دېگەن جۈملە ھال. ۋە بىر سۇغارغۇچى باركى، سۇغۇردۇم مېنى. مەن مۇشتاق ھالەتتە مەن نېمە قىلىمەن؟ كېچىسى مۇشتاق يېتىپ مۇشتاقچۇ قىلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر بەك ۋەسلىك قىلغۇسى كېلىپ كەتسە، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئىپتار قىلماي، ئۇ كۈننىڭ روزىسىدا، مانا سەھەر ۋاقتىگىچىلىك بىر نەرسە يېمەي، ئىچمەي، مانا مۇشتاق قىلسىچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى بۇ رامىزاننىڭكى ئۆزىنى نەپلى روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋىسال قىلىش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ، بۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق، توختالدۇق. ئەمدى نەپلى روزا. نەپلى روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ پەرزىدىن تۆۋەن. پەرزىدىن تۆۋەن بولغاندىن كېيىن، بۇ نەپلى روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى، مانا روزىنى بۇزۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، پەرز روزىدا ئاشۇنداق قەستەن قىلىۋاتقان بولسا، كاپپارەت كېلىدۇ ئەنە. ئېغىر جىناھ. ئېغىر، نېمە، جىنايەت. ئەگەر ئۇ ئادەم خاتا يۈزىدىن قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىپتار قىلىدىغان، نېمە، روزىنى بۇزىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر كۈنلۈك، بىر كۈنلۈك كېلىدىغان گەپ. مانا، ئۇ تۈگىدى. ئەمدى نەپلى روزىدا ئۇنىڭ تۆۋەن بولغاندىن كېيىن، مۇشۇنداق بىر ئىشلار يۈز بەرگەن ۋاقتىدا نەپلى روزىنى قانداق قىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىگە بار. بىر ئادەمگە قەسەم قىلغان بولسا، ئۆزىنىڭكى قېرىندىشىغا قەسەم قىپتۇ. نېمە دەپ؟ جەزمەن ئىپتار قىلىدۇ، ئۇ نېمىدە؟ جەزمەن قەسەم، ئىپتار قىلىدۇ دەپ قەسەم قىپتۇ. نېمىدە؟ تەتەۋۋۇ روزىدا. نەپلى روزىدا. مانا نەپلى روزىدا روزا تۇتۇپتىكەن، مەسىلەن، نەپلى روزا. نەپلى روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە بىر قېرىندىشى قوپۇپ رەسمىي قەسەم، سەن جەزمەن ئىپتار قىلمىساڭ، روزا بۇزمىساڭ بولمايدۇ، دەپتۇ. دېسە، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئەمدى قانداق قىلدى، ماقۇل دەپ ئۇنى بۇزسىچۇ بولىدۇ. بۇزغاندىن كېيىن ئۇنىڭ قازاسىنى قىلىشچۇ كېرەك. لېكىن ما يەردە دەيدۇ، ۋە كۆرمىدى. مانا شۇ روزىنى بۇزۇۋاتقان ئادەمگە قازا قىلىشنى كۆرمىدى. قاچانكى بولغان بولسا، مانا بۇ، ئىپتار قىلىش ئۇ ئادەم مۇۋاپىق بولغان بولسا. مانا ئۇ ئادەم نېمىگە ئىپتار قىلساق مۇۋاپىق، قىلمىسا بولمايدىكەن. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇ روزىنى بۇزۇۋاتقاندىن كېيىن، مانا قانداق قىلىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا قازاسىنى شۇ قىلمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە گەپ دەيدۇ. ئەمدى نەپلى روزىنىڭ ئۆزى، نەپلىنىڭكى روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ نەپلە. نەپلە بولغاندىن كېيىن، ئەگەر بۇنىڭكى بىر ئۆزرى بولۇپ قالسا شەرئىي تەرەپتىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بۇزسىچۇ بولىدۇ. خوش. ئەمدى بۇزغاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر كۈننىڭكى ئۆزىدە قازاسىنى قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز قىلمايمىز دەيدۇ، مانا ھازىرقى بار ئۆلىمالىرىمىزدەك. يەنى ئۇنىڭغا قازاسى قىلىشى كۆرمىدى دېدى. يەنى قازاسى قىلمايدۇ. يەنى ئاشۇنداق بىر مېھمانغا بېرىپ كەپتۇ ياكى، كىچىككىنە مىجەز ئۆزگىرىپ كەپتۇ، يا زىياپەتكە بېرىپ كەپتۇ، ياكى دەۋەتكە، يا بىر مۇھىم بىر ئىشقا. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال روزىنى بۇزۇۋاتسا بولىدۇ. چۈنكى نەپلى بولغاندىكىن. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ما ئادەملەر دەيدۇ، قازاسى قىلىشچۇ يوق. بۇ تۆۋەنكى كەلگەن ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا دېگەن، مانا مۇشۇ نېمىنىڭكى ئۆزىدە، ھېچقانداق يەرنىڭكى ئۆزىدە قازاسى قىلدى دېگەن بىر ئوچۇق بىر نېمىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ نەپلى روزىنىڭ ئۆزىنى بۇزۇۋېتىپ قازاسى قىلمىسىمۇچۇ بولىدىكەن دەيدۇ. بۇ كىم؟ مانا ئىمام ئەھمەد، ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى، مۇھەددىس ئالىملار بۇنداق دەپچۇ قارايدۇ. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە مانا شۇ، پەرزنىغۇ زات بۇزۇۋاتسا ئۇنى قايتىدىن قىلىدۇ. ئەمما نەپلى بولغان ئىبادەت، مەيلى ناماز بولسۇن، مەيلى روزا بولسۇن، قانداق بىر ئادەم شۇ ئىبادەتنىڭ ئۆزىنى بۇزۇۋاتىدىكەن، ئۇنى قايتىدىن قازاسىنى قىلىش كېرەك، ۋاجىپ دەيدۇ. ئەمما ئۇنى قىلىشنىڭ ئالدىدا زادى نەپلى، قىلسىمۇ مەيلى، قىلمىسىمۇ مەيلى. ئەمما نەپلى بولغان نەرسىنىڭ ئۆزىنى بۇ ئادەم گەدىنى ئېلىپ بولغاندىن كېيىن شۇنداقلا نىيەت قىلىپ، قۇلاققا قىلىپ ياكى نىيەت قىلىپ، مەن تۇتتۇم دەپ قىلىپ بولغاندىن كېيىنلا بۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپ ھالەتكە ئايلىنىدۇ. ۋاجىپ ھالەتكە ئايلانغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئاشۇنداق روزا، نەپلى روزا ياكى نەپلى ناماز بۇزۇۋاتقان بولسا، ئۇنى شۇ باشقا كۈندە، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە قازاسىنى قىلىش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋەلا تۇبتىلۇ ئەمالىكۇم.» سىلەر قىلىۋاتقان ئەمەللىرىڭنى بۇزماڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئايەت بولغاندىن كېيىن بۇ ئايەت نېمە؟ قۇرئان. بۇ ئام. ئۇنىڭدىن باشقا، ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىنى بۇ يەردە كەلتۈرمىسىمۇ، باشقا مۇھەددىس ئالىملار بولۇپمۇ، مانا ئائىشەمنىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالغان رىۋايەتلەر. بۇ ھەدىس، مانا ئىمام تۇرمىزى قاتارلىق، ئىمام نەسەئىي قاتارلىق بىر مۇنچە ئالىم رىۋايەت قىلغان ھەدىس بار. شۇ ھەدىسنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى ئۆيگە كىردى دەيدۇ. كىردى، شۇنىڭ بىلەن، بىز ئۇ كۈنى روزا، نەپلى روزا تۇتقانتۇق، شۇنىڭ بىلەن بىر يەردە بىر مېھمان بىر نەرسە كېلىپ قالغانتى، شۇنىڭ بىلەن ئۆزىمىز تۇتالماي بۇنى يېدۇق. يېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقتى. ئۇققاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بوپتۇ، ئۇنداق بولسا بۇ كۈننىڭكى ئورنىغا يەنە بىر كۈننىڭكى ئۆزىنى قازاسىنى قىلىۋېتىڭلار دېگەن مەزمۇندا ھەدىسلەرچۇ بار. ئەمما بۇ بۇخارىيدا يوق. ئەمما سەھىھ بۇخارىي يا باشقا نېمىدە، بۇنىڭدىچۇ يوق. ئەمما باشقا مۇھەددىس ئالىملارنىڭ كىتابىدىچۇ بار. بىزدىكى ھەنىفىي مەزھەپتىكىلەر مانا شۇ ئايەت، مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداق نەپلى روزا ياكى نەپلى نامازنىڭ ئۆزىنى بۇزۇۋاتقان بولسىمۇ، بۇ ئادەمنىڭكى گەدىنىگە ئۇنى قايتا قازاسىنى قىلىش ۋاجىپچۇ دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە جەپەر ئىبن ئەۋن، دېدى ئۇ جەپەر، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل مۇغمەيس، بۇ كىشى بولسا ئەۋن ئىبن ئەبى جۇھەيفىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. قېرىنداش قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سالمان پارسى بىلەن ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوتتۇرىسىنى قېرىنداش قىلغان. قېرىنداش قىلغان. ئەمدى ئاخا يۇئاخى مۇئاخاتەن ۋە ئىخائەن دەپ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى قېرىنداش قىلدى، قېرىنداشلىق بولۇندى. قېرىنداش دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇخۇۋەت بولدى، دىندا ئۇخۇۋەت. ئۇنداق بولغاندىكىن دىندا ئۇخۇۋەت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى قېرىنداش دېگەن گەپ، قېرىن دېگەندە قورساق دېگەن گەپ بولىدۇ. داش دېگەن گەپ، يەنى ما ئادەم بىلەن ما ئادەمنىڭكى ئەمەلىيەتتە ئاپىسىنىڭكى بايرى باشقا بولسىمۇ، لېكىن دىنىي تەرەپتىن ئىبارەت بولغان بۇ قورساق، يەنى نېمىنىڭ ئىچىدە، يەنى ئايالنىڭ نېمىسىدەك بىر يەردىن چىققان ئادەملەر ئاكا-ئۇكىدەك دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ قېرىنداش دېگەن شۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئىسلام دىنىمىزدا بۇ قېرىنداشلىقنىڭ ئۆزى ئىككى خىل بولغان. بىرسى ھىجرەت قىلىشنىڭكى بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىگە ئىمان ئېيتقان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا قېرىنداش قىلىپ قويغان. بۇلار قېرىنداش بولۇپ، بۇلار ئۆز ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە ياردەم بېرىشىش، بىر-بىرسىگە خاپىلىق مۇنداق ئىش بولغان بولسا، ئۇنىڭغا تەسەللى بېرىشىش، ھە، ئۇ دېيىش ئارقىلىق بۇنداق بىر نەرسىنى شۇ قىپتىكەن. شۇنىڭكى قاتارىدا، قايسى ساھابە؟ بىر ساھابە بار. ھازىر مەن سالمانمۇ، ئەبى دەردا، بۇ ئەمدى بۇ مەدىنەمدىكى، بۇ ئەمدى شۇ ھېلىقى، ھىجرەتنىڭ بۇرۇندىكى، چۈنكى بۇ ئەنسار ئەمەس مانا. ئەنسار، بىرسى ئەنسار، يەنى بىرسى نېمە ئەمەس. ئەبۇ دەردا شۇنداقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنىڭ قاتارىدا بوپكەن. يەنە بىر قېرىنداش بولغان. بۇ قېرىنداشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، يەرلىك مەدىنە خەلقى بولغان ئەنسارلار بىلەن مانا مەككىدىن ھىجرەت قىلىپ كەلگەن كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىنىڭكى ئۆزىنى مانا قېرىنداش قىلغان. بۇ قېرىنداشنىڭ ئۆزى مانا ھەتتاكى ئۆلۈپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ ئايەت مىراس ئايىتى چۈشكەن قەدەر مانا بىر-بىرسى ئۆلۈپ كەتكەن بولسا ماللىرىنىڭ ئۆزى ۋارىس بولالايتتى. مانا مۇشۇنداق مانا ئۆز ئوتتۇرىسىدا ئىتتىپاق، ئىناق، بىرلىكلىك، مېھرى-مۇھەببەتنى مۇشۇنداق تۇرغۇزغان. ھەتتاكى بۇلارنىڭكى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھالىتىدە، ھەتتاكى مانا ئۈستۈنكى ئۆينى ئۆزىنى، ئۆزىنىڭ يەنە بىر قېرىنداشىغا بېرىپ قويىدىغان، بېرىدىغان مۇھاجىر بولۇپ كەلگەن. ئۆزى ئەڭ تۆۋەن ئۆيدە تۇرىدىغان. ھەتتاكى مانا ھازىرقى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئەقلىنى ئۆتكۈزەلمەي بۇ ئىشنى قىلالمايۋاتقان. مانا ئىككى دانە ئايال بولسا، قانى تاللايسەن، مەن قويۇۋەتتىمەن، ئۇنى نىكاھسى، ئىددىتى توشىدۇ، ئۇنىڭدىكى ئالىسەن دېگەندەك دەرىجىدە مۇشتاقچۇ بولغان. مۇشۇنداق ھالەتتە بولغان. ھەتتاكى مانا پۇلنىڭكى ئۆزىنى مۇجمال خەجلە دېسە ئۇنىماي، ياق، پۇلۇڭنىڭكى ئۆزىنى مانا ئۆزۈڭ قىل. ماڭا بازارنى كۆرسىتىپ قوي دەپ، ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق قىلغان. مانا مۇشۇنداق بىرلىك، مۇشۇنداق ئىتتىپاقلىق، مۇشۇنداق كۆيۈمجان، مۇشۇنداق ۋاپادارلىق مانا جەمئىيەت بارلىققا كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شۇنىڭدىن ئىبارەت بولغان ئۇرۇقچە، يەنى يادرو بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنى رەسمىي قۇرۇلغان. ئاندىن كېيىن كۈچ تاپقان. شۇنىڭ بىلەن دۇنيادىكى ئەتراپنىڭ ھەممىسى كاپىر بولسىمۇ، يەنى ئەڭ ئەشەددىي دۈشمەن مانا يەھۇدىي، شۇنىڭدەك مەككە مۇشرىكلىرى بولسىمۇ توپلىشىپ كەلسىمۇ، مانا بىر قانچە قېتىم مۇسۇلمانلارنىڭكى ئەسكىرى ئاز، سانى جەھەتتىن ھەم قورال جەھەتتىن تۆۋەن، مۇشتاق بولسىمۇ شۇنداق بىر ئىتتىپاقلىق، مانا شۇنداق بىر كۈچ بىلەن ئۇنى غەلىبە قىلغان. غەلىبە قىلىپ، ئۇلارنى مەغلۇپ قىلىپ، مانا ئۇنى مەغلۇپ قىلىپ، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىنىڭكى تەرەققىياتى ۋە راۋاجلىنىشى ئۈچۈن بۇلار كۈچ چىقارغان. بۇنىڭ بىلەن ئاندىن ئىسلام دىنىمىز نېمە كەلگەن؟ مانا بارلىققا شۇ كەلگەن. مانا ساھابىلەر شۇ مۇشتاق ئادەملەر ئىدى. ئەگەر ھەر قانداق بىر مىللەت، ھەر قانداق بىر خەلقنىڭ ئۆزى ئەگەر بېشىغا مۇشتاق كۈن كەلگەن بولسا بىزنىڭكىدەك، ياكى بىز مۇشۇنداق ھالەتتە بولساق ئاندىن قىلالايمىز. بولمىسىچۇ، بىرلىك دېگەن گەپ يوق. ئۇلاردا ھەممە تەرەپ بىرلىك تېخى، ئۇ دىننى چۈشىنىش، ئەمەل قىلىش ھەممە يەردە ئوخشاش. ھەتتاكى ھېسسىيات، ۋىجداندىمۇ ئوخشاش. ھەتتا شەھۋەتنىڭ ئۆزىدىمۇ، مەن شەھۋەتنىڭ ئۆزى مېنىڭ مۇنداق بولسۇن، بوپتۇ، يەنە بىر ئايالىم بولغان شەھۋىتىنى مەن بېرىۋاتاي دەپ، ئانىدىن ۋاز كېچىپ ئاشتاق قىلىقلىق. شۇڭا بۇ ئەمەلىيەتكە ئاشتى. ئەمدى ھازىرقى كۈندىچۇ؟ ھازىرقى كۈندە ئۇنىغۇ ھەرگىز دېگىلى بولمايدۇ. ھەتتاكى پىكىر جەھەتتە، چۈشەنچە جەھەتتە، ھەتتاكى پائالىيەت جەھەتتە بىر بولۇپ مۇنداق چىقىپ، مۇنداق قىلىپ بېرىڭ دېگەنگە كەلگىلى بولمايدۇ يا. بۇنىڭ بىلەن قانداق ئىشنى ھەل قىلغىلى بولىدۇ؟ مانا پۈتۈن نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا، ئۆزىنىڭ جېنى، مېلى، شۇنداق پۈتۈن تەئەللۇقاتنى ھېسسىياتقا تاقىشىدىغان نەرسە بولسىمۇ، غۇرۇر تاققۇزىدىغان نەرسە بولسىمۇ، ئۇنى قىلالايدىغان دەرىجىدە بولسا، مانا ئۇنى ئالدىدا قۇربان قىلالايدىغان مۇنداق چۈشەنچە بولسا، ئاندىن بولىدۇ. بولمىسا قۇرۇق گەپ بىلەن ئۇنداق مۇنداق بولمايدۇ. سان بىلەنمۇ بولمايدۇ. شۇنىڭ بىلەن زىيارەت قىلدى دەيدۇ. سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زىيارەت قىپتىكەن. ئەمدى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھەلەبتىمۇ مۇشۇ يەردە ياشاپتىكەن. يەنى سۈرىيە، شامدا. سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ كۇفىدىمۇ ياشاپتىكەن. شۇ ۋاقىتتا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ، بۇ گەپنىڭ ئۆزى ھىجرەتتىن بۇرۇنقى گەپكەن. ھىجرەتكە بۇرۇنقى گەپ. يەنى بۇ ئىخۋات قىلغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ سالمان ئەبۇ دەردا زىيارەت قىلدىكەن. ئەمدى دېمەك، قېرىنداش بولغاندىن كېيىن مەن قېرىنداش دېگەن بىر زىيارەت قىلىپ تۇرۇش كېرەك. بولۇپمۇ ھازىرقى دەۋردە بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئەڭ موھتاج بولغان، قىلىشقا تېگىشلىك بولغان ئەڭ مۇھىم ئىشنىڭ بىرى. ئەمما كۆرگەن چاغدا ۋاي قېرىنداش قالمايدۇ، ئەمما يوق. بارمۇ يەنى؟ كىم قىلىدۇ بۇنى؟ شۇ ئۇلار كۆردى، ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ، سەلمان رەزىياللاھۇ تائالا ئۇممۇ دەردانى. ئەمدى ئۇ يەردە ئەبۇ دەردا، ئۇممۇ دەردا دەپ ئىككىسى ئەر-ئايال. ئەسلى بۇ ئۇممۇ دەردانىڭكى ئىسمى خەيرىيەمۇ شۇنداقكەن. بۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ توي قىپتىكەن. توي قىلغان ۋاقتىدا بىر مەزگىل، يەنى شۇ ھىجرەتتىن كېيىن شامغا بارغاندىن كېيىنمۇ بىللە ياشاپتىكەن. بۇ ئۇممۇ دەردا ما خەيرىيە دېگەن ئايالنىڭ ئۆزى ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ئۆلۈپ كېتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايالنى ئېلىپتىكەن. يەنە بىر ئايالنىڭ ئىسمى يەنە ئۇممۇ دەردا سۇغرا دەپ ئاتىلىدىكەن. بۇ ئاندىن كېيىن ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ۋاپات بولغاندىن كېيىن بىر مەزگىل ئۇ ياشاپتىكەن. شۇ ئۇممۇ دەردا دېگەن سۇغرا دېگەن ئايال ئەبۇ دەردادىن مۇشۇنداق رىۋايەت قىلغان ھەدىسى باركەن. ئۇ بىر ئالىم بولۇپ كېتىپتىكەن. يەنە مۇشۇنداق. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھانى سالمان رەزىياللاھۇ تائالا مۇبتەزىل كۆردى دەيدۇ. مۇتەبەززىل. يەنى بىزىل. يەنى ئۆينىڭ ئىچىدە كىيىدىغان كىيىملەر بىلەن كۆردى. يەنى بىزلەت دەيدۇ. مانا مېھمانلىققا يا ئۇ يەر بۇ يەرگە بارغان كىيىم ئەمەس. پەقەت ئۆينىڭكى ئىچىدە ئىشلىگەن ۋاقتىدا ئىشچى كىيىمى. ئىشچى كىيىمى بىلەن مۇشۇنداق ئىشچىلىق كىيىمى ئىشلەيدىغان كىيىم بىلەن كۈنى كۆرۈپتۇ-دە. كۆرگەندىن كېيىن ئۇنىڭغا سەلمان دەپتۇ، ما شەئنۇكى؟ نېمە بولدى سىزنىڭ ھالىڭىزغا؟ دەپتۇ. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ زىيارەت قىلىپ كۆرگەندىن كېيىن ئۇممۇ دەردا دېگەن ئايال قاراپ باقسا بېشى-كۆزى چوگۇق، يەنى شۇنداق قالايمىقان كىيىم، ھېچ ئىش بىلەن كارى يوق، مۇشۇنداق تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن بۇنىڭكى ئېرى تۇرسا، بۇ ئەبۇ دەردا تۇرسا، بۇ ئايال مۇنداق تۇرسا، بۇ ئىسلام دىنىمىزدا ئايال دېگەن ئېرىگە قانچىلىك ياسالسا ساۋاب بولىدۇ. مېنى چىرايلىق كۆرسۇن، ئوبدان كۆرسۇن دەپ ياسىنىش، گەپ-سۆزىنى ۋە چىرايىنى چىرايلىق قىلىش، بولۇپمۇ سۆز مۇئامىلىسىنى. مانا بوپتۇ، مەن قىلاي، مېنى ياخشى كۆرسۇن، باشقا بىر يەرگە قاراپ قالمىسۇن. ئەمدى قارايدىغان ئايال شاشىنى تاپىپ كەتتى دەپ ئاشتاق قىلغان بولسا، ھەم ئۆزىنىڭكى ئائىلىسى ساقلاش بىلەن بىرلىكتە بۇنىڭ ساۋاب بولىدىغان گەپ. ئەسلى مۇشۇنداق قىلىش كېرەك. لېكىن ئۇممۇ دەردا بۇ ئىشنى قىلماپتۇ. قىلمىغاندىن كېيىن، چۈنكى ئەر كىشىلەر ئەر ئايرىدالچىلىق ئۈچ، مانا ئەر كىشىلەر تەرىپىدىن ئاكتىپ جەھەتتە بولىدۇ. بۇ كۆزى كۆرسە، ئاندىن كېيىن شۇنى جەلپ قىلغۇدەك بىر نەرسە بولسا بولىدىغان گەپ. شۇڭا ئۇ نەرسە بولمىغاندىن كېيىن سەلمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپتىكى، نېمە بولدى سىزگە دېگەندىن كېيىن، دېدى بۇ ئۇممۇ دەردا، ئەخۇكە ئەبۇ دەردا لەيسە لەھۇ ھاجەتۇن فىددۇنيا. سېنىڭكى قېرىندىشىڭ، مانا ئەبۇ دەردا، بۇنىڭغا دۇنيادا ھاجەت يوق. يەنە بىر رىۋايەتتە دۇنيادىكى ئاياللاردا ھاجەت يوق دەپتىكەن. ئاياللارغا ئىش يوق بۇنىڭ دەپتۇ. ئەگەر ئاياللارنىڭ ئىشى بولغان بولسا، مەن ياسىنىپ، چىرايلىق ئېرىمكەن دەپ، مەن مۇشۇنداق قىلدىم. بۇنىڭ ھېچقانداق ئىشى يوق. قانداق قىلىدۇ يەنە بىر رىۋايەتتە؟ كېچىچە ناماز ئوقۇيدۇ. كۈندۈزگى بولسا روزا تۇتۇۋالىدۇ. مۇشۇنداق ئىش قىلىدۇ دېگەن رىۋايەت بار. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، بۇ قانداق قىلىمىز دەپ گەپ قىلماي قېرىنداش بولغاندىكىن. شۇنىڭ بىلەن كەلدى ئەبۇ دەردا. ئەبۇ دەردا ئەمدى، شۇ يوق چاغدا كېلىپ قاپتىكەنمۇ دەيمەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە. بالا ۋاقىسى بار ئەمدى باشقا بالىلىرى. ئۇمۇ داداڭغا كىرىدىغان گەپ. يەنى دېمەك، سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا يات. لېكىن ئۆزىنىڭكى ئېھتىياج بولغان جەھەتتە، ئېھتىياج بولۇپ كەپتۇ بۇ يەردە. ئۇنداق بولغان مەنپەئەت ئىشى ئۇنىڭ ئۈستىدە سۆزلەشسە بولىدىكەن. مانا بۇ سۆزلىشىپتۇ مانا ساھابىنىڭ ئۆزى. ئۇ چاغدا ھازىرقىدەك ئۇنداق نېمە بولسا، ئۆزىنىڭكى تونۇيدىغان مىللىتىگە قارشى قاچىدىغان، ئەمما يات بىر يەرگە كەلگەن ۋاقىتتا شۇنداق قىلىدىغان مۇشۇنداق ساختىكارلار بار ئەمدى. مەن تەقۋا بولۇپ كەتتىم دەپ. شۇنىڭ بىلەن دېدى، ئۇنىڭ ئۈچۈن، ئەبۇ دەردا ئۈچۈن سالمان رەزىياللاھۇ تائالا كۇل دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى سالمان، جەزمەن مەن روزا تۇتقۇچى دەپتۇ. ئەمدى مانىڭدا يەنە بىر رىۋايەتتە سالمان، ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەكىرىپ مۇشۇنداق قىلىپ، ۋاي سەن يە دەپتۇ. يە، مەن روزا تۇتۇپ قالدىم دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا قەتئىي سەن يېمىسەڭ يېمەيمەن دەيدۇ. مانا رىۋايەتتە، ما يەردە، تاماقنى ئەكىپتۇ، ئەكەلگەندىن كېيىن سالمان، بۇنىڭ سەن تاماق ئۆزى يېگەندىن كېيىن، ئەمما يېمىگەندىن كېيىن سەن يە دەپتۇ. دېگەن، مەن روزا تۇتۇۋاتىمەن دېگەندىن كېيىن دېدى، ما ئەنە بىئاكىل ھەتتا تەكۇل. مەن سەن يېمىگۈچە مەن يېمەيمەن دەپ تۇرۇۋەپتۇ. تۇرۇۋالغاندىن كېيىن شۇ بىلەن دېدى سەلمان، شۇڭا يېدى دەيدۇ ئەبۇ دەردا. ئۇ ۋاقىتتا بولدى، كېچە بولدى، تۇردى ئەبۇ دەردا تۇرىدىغانغا. ئەمدى كېچىچە ئۆرۈتۈپ ناماز ئوقۇيمەن، سىز يېتىڭلار دەپتۇ-دە. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سەلمان، ئۇخلا دېدى. ھە، ماقۇل دەپ، ئەبۇ دەردامۇ ئۇخلىدى. ئاندىن كېيىن يەنە قوپىمەن دەپتى، يەنە ئۇخلا دېدى. ئاندىن كېيىن ئۇ ۋاقىتتا كېچىنىڭ ئاخىرى بولۇۋىدى. دېدى سالمان، قوپ ھازىر دېدى. قوپ ھازىر دەپتى. ئاندىن كېيىن شۇڭا ئىككىلىسى قوپتى. ئۇنىڭدىن كېيىن شۇ نامازچۇ ئوقۇدى. دېدى ئۇنىڭ ئۈچۈن سەلمان، ئەبۇ دەردا ئۈچۈن. جەزمەن سېنىڭكى رەببىڭغا، سېنىڭ رەببىڭنىڭكى سېنىڭ ئۈستىدە ھەققى بار. شۇ ھەقنى ئادا قىلىمىز دەپ زادى بەش ناماز، ئىبادەت، بۇيرۇق پەرزەن قىلىمىز. شۇنىڭدەك سېنىڭكى نەپسىڭمۇ سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. ما بەدەننى ئاللا تائالا ساڭا بىكار بەرمىدى. قانداق قىلساڭ ماڭا مەيلى دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ بەدەننىڭ نورمال جەھەتتە ئۈستۈڭگە ھەققى بولغان ھەققىنى بېرىشىڭ كېرەك. ئۇخلايدىغان ۋاقتىڭ ئۆزىدە ئاللا ئۇخلايدىغان ۋاقتىنى بەرىكەتتە ئۇخلىشىڭ كېرەك. مانا ئىشلەش ۋاقتىدا ئىشلىشىڭ كېرەك. راھەتلەندۈرگەنچە راھەتلەندۈرۈشۈڭ كېرەك. مانا ئىش قىلغان، ما ئىشنى دېگەن بۇنى شۇ قىلدۇرۇشۇڭ كېرەك. بۇنداقچۇ بار. يەنە شۇنىڭدەك سېنىڭكى بالىۋاقاڭنىڭ، يەنى ئايالىڭنىڭكى سېنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققى بار. نېمىشقا تېگىدۇ ساڭا ئۇ ئايال؟ نېمىشقا ئالدىڭ؟ مەن، ئۇ ئايال دەيدۇ، مېنىڭكى مۇشۇ نەسىل قالدۇرۇش ئارقىلىق مەنمۇ مۇشۇ دۇنيانىڭكى لەززىتىدىن پايدا ئالىمەن، ما ئەر كىشىدىن دېگەن گەپ بولىدۇ. ھەققىم بار ئانىدا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھەققىنى چۈ بېرىشىڭ كېرەك. ئانداق بولغاندىكىن دەيدۇ، بەرگىن سەن ھەر قانداق ھەقنىڭكى ئىگىسىنىڭكى ھەققىنى چۈ بەر. ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ، دېدى. مانا بۇ ئاجايىپ چوڭ ھەدىس. بۇ ئۇسۇل ھەدىس. يەنى ھەدىسنىڭ ئومۇمىنىڭكى تۆت ياكى ئۆلىمالىرىمىز دېگىنىچە يا بەش ھەدىسنىڭكى بىرى مۇشۇ. مانا مۇشۇ چۈشەنچىدە بولسا بىزنىڭ مۇسۇلمانلىرىمىز بار. مانا بولۇپمۇ ئۇيغۇر. مانا مۇشۇنىڭ بىلەن ئىشنىڭكى ئەسلى، مانا دېگەن مەقسەتكە نېمە قىلالايمىز؟ يېتەلەيمىز. ھەر بىر ئادەمنىڭ ئاللا تائالا ياراتقان بىر ئىستېداتى بار. شۇ ئىستېداتنى قىلىش كېرەك. ئۇنىڭ ھەققى بار، ئۇنى بېرىش كېرەك. ئۇنى بەرمەي، لاياقىتى بولمىغان، ئۇنىڭكى كەسپى بولمىغان، ئۇنىڭكى ئەھلى بولمىغان، ئۇنى ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان، ۋارقىراپ جاققا ئادەمنى ئاپىرىپ بىر ئىش قىلىمەن دېسە، ئىش شۇ بۇزۇلىدۇ مۇشۇنداق. يا مۇستەقىللىق بولمايدۇ، ھېچقانداق تەرەققىي تاپمايدۇ. مانا كۆرمەڭ، سەلمان رەزىياللاھۇ تائالا ما ساھابىنىڭ ئۆزى مانداق ھېكمەتلىك گەپنى قىلغانىكەن. شۇنىڭ بىلەن كەلدى. ئەبۇ دەردا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. يەنە بىر رىۋايەتتە ئىككىلىسى كېپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىلىسى كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، يا ئەبۇ دەردا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دەپتۇ. ۋاي ئەبۇ دەردا مۇشتا نېمە، ئۇممۇ سەلەمە مۇشتاق كېلىپ، مېنىڭ قېشىمغا مۇشتاق دېدى، ئانداق دېدى، مۇشتاق دېدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا دەپتىكى، سەدەقە سالمان. سالمان راست ئېيتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام سالمان راست ئېيتىپتۇ دېگەن گەپ دىنىي تەرەپتە بۇ نېمە توغرا دېگەن گەپ بولىدۇ. بۇ راست. دىننىڭ ماھىيىتىگە ئۇيغۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەستىق قىلدى. تەستىق قىلغاندىن كېيىن بۇ سۈننەت بولغان بولدى. يەنى بۇ راست دېدى دەيدۇ. يەنى دېمەك، ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم بۇ يەردە ئەمدى مانا سالماننىڭكى ئۆزىنى، مانا بۇ يەردە سەلمان ئەبۇ دەردانىڭ ئۆزىنى روزا تۇتما، بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن چۈ قىلىش كېرەك دەپتۇ. مانا بۇ يەردىكى ئۆزىدە. مانا مەن روزا تۇتتۇم دەپتۇ. روزا تۇتۇپ ئۇ چاغ قەسەم قىپتۇ. يېمىسەڭ قىلما، سەن يېمىسەڭ مەن يېمەيمەن دەپ. ئۇندىن كېيىن ئۇ يەپتۇ، يېگەندىن كېيىن بۇ يەردە قازاسى قىل يا دېمەپتۇ. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي بۇ راست ئېيتتى دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا يەنە بىر كۈننىڭكى ئۆزى قازاسىنى چوڭ قىل دېمەپتۇ. ئاندا بولغاندىكىن نەپلى روزىنىڭ ئۆزىنى مانا بۇزۇۋېتىپ قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قازاسىنى شۇ قىلمايدۇ دەيدىغان ئۆلىمالىرىمىز شۇ بار. بۇ ئۆلىمالىرىمىز ئۆزى مانا مۇشۇ ھەدىسنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. ئەمما بىز ئۇنداقچۇ دېمەيمىز. بىز نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىز ئۇنىچۇ تۇتمىساڭچۇ بولمايدۇ. قازاسىنى قىلمىساڭ، مانا بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئاتايمىز. بابۇ ساۋمى شابانى. بۇ شابان ئېيىنىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى شابان ھىجرەتنىڭكى، نېمە، ھىجرىي ئاينىڭكى، يەنى قەمەرىي ئاينىڭكى سەككىزىنچى ئېيى. مانا شابان ئايىدىن كېيىن ئاندىن كېيىن رامزان ئايچۇ كېلىدۇ. مانا مۇشۇ شابان ئاينىڭ ئۆزىدە، مانا بۇ ئاينىڭكى پەزىلىتى يا ئۇلۇغلۇقى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى شابان ئاينىڭ ئۆزىدە روزا تۇتۇش. بۇ بولامدۇ، بولمامدۇ، يەنە بىر گەپ. روزا تۇتساق قاچانغىچە تۇتىمىز؟ ئۇنىڭدىكى قانداق ۋاقىت تۇتۇشقا بولمايدۇ؟ يا 15تىن كېيىنمۇ ياكى نېمە؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، شەك كۈنىدە، بولۇپمۇ رامزانغا بىر ئىككى كۈن قالغان ۋاقتىمىزدا روزا تۇتماڭلار دېگەن مەزمۇندا بارتى، ھەدىسى بارتى. بۇنى ئاساسەن تۇتماسلىق كېرەك. بۇ تۇتماسلىق كېرەك. چۈنكى ئەگەر ئۇنى تۇتۇپ، ئۇلاپ قىلىپ قالساق، ئۇ چاغدا 30 كۈن بولماسۇن، ئەمدى نىيىتىمىز ئاشتاق بولسىمۇ، لېكىن شەكلىي جەھەتتە 30 كۈن ئېشىپ، 35 كۈن، ناساراغا ئوخشاش شۇ بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ توسقان. ئۇنداق ۋاقىتتا تۇتمايدۇ دەيتتى. ئەمما شابان ئاينى كەلگەن ۋاقتىمىزدا روزا تۇتۇش پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى ناھايىتى جىق تۇتتى ۋە ھاكازا بار. مانا بۇنىڭغا قارىتا ئۇنىڭدىن باشقا، مانا مەۋزۇ ھەدىس بولغان بولسىمۇ ياكى زەئىپ ھەدىس بولغان بولسىمۇ، شابان ئاينىڭ ئۆزىدە. بولۇپمۇ شاباننىڭكى 15 كەلگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 15 ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتقانلىقى. نېمىشقا روزا تۇتتى دېسە، مانا شۇ كۈننىڭ ئۆزىدە مانا پۈتۈن بەندىنىڭ قىلغان ئەمەللەرنىڭ ئۆزىنى پەرىشتەنىڭ ئۆزى مانا ئاللا تائالانىڭ دەرگاھىغا ئېلىپ كېتىدىغانلىقى، شۇنىڭ ئۈچۈن شۇ ئەمىلىمنىڭكى ئۆزىنى روزا تۇتقان ۋاقتىم ئىچىدە ئاپارسۇن دەپ شۇ تۇتىمەن دېگەن مەزمۇندا مۇشۇنداق مانا نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە شابان ئاينىڭ ئۆزىدە مۇنداق روزا، مۇنداق ھەدىس، مۇنداق ساۋاب بار. مۇنداق بولسا مۇنداق بار دەپ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ھاكازا دېگەنلىدەك شابان ئاينىڭكى مانا پەزىلىتى توغرۇلۇق جىق ھەدىسلەرچۇ بار. بۇ ھەدىسنىڭكى كۆپىنچىسى مەۋزۇ ياكى بولمايدۇ زەئىپ. بۇ ھەدىسنىڭ ئۆزىدە. ئەمما شۇ ھەدىستىكى، مەسىلەن، ھازىرقى مانا سەھىھ بۇخارىي دەۋاتقان روزا مەسىلىسى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇنىڭدىچۇ سەھىھ ھەدىس. ئۇنداق بولغاندىن كېيىن شاباننىڭ ئۆزى تۈنەش ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭمۇ دېگەندەك نېمىسى يوق، ئۇنىڭكى ئەسلى يوق. لېكىن زەئىپ بولسىمۇ ياكى شۇنداقراق بىر ھەدىس بولسىمۇ، ھەدىسچۇ بار. بۇچۇ بار ئەمدى. ئەمدى شابان دېگەن شوبدىن چىقىدۇ. شابان دېگەن گەپ، يەنى شاخچىلاش دېگەن گەپ بولىدۇ. يەنى شاخچا. شوب دەيدۇ، يەنى شوب دېگەن خەلق، يەنى ھەر خىل خەلق دېگەن گەپ. بۇ شابان دېگەن شەئبەدىن چىققان، پارچىلىنىپ، پارچە-پارچە، تارماق-تارماق بولدى دېگەن گەپ. بۇ ئاينىڭكى ئۆزىنى شابان دېيىشنىڭ ئۆزى، چۈنكى ئۇ ئايدا ئىنسانلارنىڭ ئۆزى بىر يەرگە كىرىپ، ئاندىن كېيىن ئۇ ئاينىڭ ئالدى يا كەينىلىرىدە ئۇ چاغدا سۇغا تەلەپ قىلىمىز، سۇ ئىزدەيمىز دەپ تەلەپ-تەلەپ كېلىدىغان ئائىلە ئىكەن ئەرەبلەرنىڭ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە. شۇ سەۋەبتىن مۇشۇنداق دەپ ئاتالدى دەيدىكەن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئەبى نەزىردىن. مانا ئەبى نەزىر بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتتى، ھەتتاكى دەيتتۇق بىز ئىپتار قىلمايتتى. يەنى، روزا تۇتۇۋەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتمايدىغان ئوخشايدۇ. نېمە؟ روزا تۇتمايدىغان ئىشنى شۇ قىلمايدىغان ئوخشايدۇ. داۋاملىق روزا تۇتىدىغان ئوخشايدۇ دەيتتۇق. ۋە ئىپتار قىلتى. يەنى نېمە قىلغان؟ روزا تۇتمايتتى. ھەتتاكى دەيتتۇق، روزا تۇتمايدىغان ئوخشىمامدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتۇق. ۋە كۆرمىدىم دەيدۇ ئاندىن كېيىن ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مانا كامىل، مۇكەممەل قىلىتتى ئاينىڭكى روزىسىنى. بىر ئاينىڭكى روزا تولۇق مۇنداق بۇ قىلمايتتى، پەقەت رامزان ئاينى. رامزان ئاينىڭكى روزا تولۇقچۇ تۇتتى. ئەمما بۇنىڭدىن باشقا ئاينىڭ ئۆزىنى بۇنداقچۇ تۇتمايتتى. ۋە كۆرمىدىم مەن، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مېنى جىقراق روزا تۇتۇش جەھەتتە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شابان ئېيىدا. مەن شابان ئېيىدا روزا تۇتۇش ئىشىدىنمۇ جىق بىر ئىشنىچۇ كۆرمىگەنتىم. شابان ئېيى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى جىق روزا نېمە قىلاتتى؟ تۇتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن رامزان ئايىنىڭ ئۆزىدە مەن روزا تۇتۇش نېمە ئۇ ئەۋزەل بىر نېمە ئىش. بۇنىڭدا دىنىمىزنىڭكى نېمىسى بار، ئۇنىڭكى ئەسلىسى بار. ئەمدى بۇ يەردە ئەكسەر دېدى. ئەكسەر دېگەندىن كېيىن 30نىڭكى ئەكسەر 20 كۈن دېگەن گەپ. 20 كۈن، 25 كۈن تۇتتى دېگەن گەپ بولدى داۋاملىق. يەنى رامزانغا ئاز قالغان ۋاقىتتا 4-5 كۈن تۇتمايتتى. چۈنكى نېمە؟ يەنە باشقا ھەدىستە ئۆزىنىڭ دېگىنىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مانا بۇ تۇتماڭلار دېگەنلىدەك شۇ ھەدىسچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقىمىزغا مۇئاز ئىبن پەزالە، دېدى مۇئاز. ھەدىس بارلىقىمىزغا ھىشام، ھىشام بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن. شۇنداق دەپ مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئائىشەم شۇ ئەبى سەلىمىگە. دېدى ئائىشە، بولمىغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتقۇچى بولمىدى. بىر ئاي جىقراق شاباندىنمۇ. شاباندىنمۇ جىقراق روزا تۇتقان بىر ئايچۇ بولمىغان. ۋە بېرىتى روزا تۇتتى شاباننىڭ ھەممىسى دەپتۇ مانىدا. ئانىدا جىق دېدى، مانىدا ھەممىسى دېدى. ئەمدى دېمەك، تولۇق 30 كۈن شابان تۇتتى دەيدۇ. ئەمما باشقا ھەدىستە مانا رامزان كېلىشتىن بىر قانچە بۇرۇن تۇتماڭلار دېگەن نەھى بار. بۇ نەھىچۇ بار. ئۇنداق بولغاندا بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنداق بولغاندا كۇللۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر شۇ ئاينىڭكى جىق كۈنلەرنىڭ ئۆزى تۇتسىمۇ ھەممىسى دېگەن گەپ نېمىسى بار؟ مەنىسىچۇ بار. بۇ ئېتىبار بىلەن شۇ ئائىشە بۇ يەردە كۇللۇھۇ دېگىنىچۇ شۇ دەيمىز. كۇللەھۇ دەيمىز. ۋە بىرتى دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇزۇ مىنەل ئەمەلى ما تۇتىقۇن. سىلەر ئەمەلدىن كۈچۈڭنى يەتكەن قەدەرنى ئېلىڭلار. شۇنى قىلىڭلار. كۈچۈڭ يەتمىگەن ئىشنىڭ ئۆزى شاپا-شۇپۇر قىلىپ، ئارقىدىن قىزىقىپ، ئۇنىڭدىن ئۇنداق تاشلىۋاتقان ئىشنى چۇ قىلماڭلار. چۈنكى ئاللا تائالا زېرىكمەيدۇ. سىلىگە ئەمەل بېرىشتىن زېرىكىپ قالمايدۇ. تازا قىلمىساڭ، ئاللا بېرىۋېرىدۇ. ئاللانىڭ خەزنىسى كەڭ. ھەتتاكى سىلى نېمە قىلىپ قالىسەن، زېرىكىپ قالىسىلەر. سىلى نېمە قىلىپ قالسا، زېرىكىپ قالسا. ئانداق بولغاندىكىن كۈچۈڭ يەتكەن قەدەر ئەمەلىي ئەھۋالغا قاراپ، ئەھۋالىڭلار نېمىگە مۇۋاپىق كېلىدۇ، بۇنى قىلىڭلار. يەنە باشقا ھەدىستە، مانا ئەمەللەرنىڭكى ئەڭ ياخشىسى ئاللا تائالاغا ئازدۇر. ۋە ئەگەر چەندىكى ئۇ نېمە داۋامىدۇر. ۋە ئەگەر چەندىكى ئاز بولسىمۇ دېگەن مەزمۇن ھەدىس بار. ئۇنداق بولغاندا كىچىككىنە بولسىمۇ، ئاز بولسىمۇ، داۋاملاشتىن ئىبارەت بولغان بۇ ئىش نېمە ئۇ ياخشى. سىز شۇنىڭغا لايىق ئىش قىلىڭ. مانا بۇ بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە جىق ئۇچراۋاتقان ئىش. بىر ئىش يېڭى بولغان ۋاقىت ئۆزىدە ھەر قانداق بىر ئىش بولسۇن، زادى ھو دەپ گەپ تەرەپ تەرەپتىن قىلىپ كېتىدۇ. ئۇنىڭدىكى بىر مەزگىلدىكى يوق. بۇ توغرىچۇ ئەمەس. چۈنكى بىزنىڭكى ئەمدى مۇھاجىرەتتە قىلىۋاتقان ئىشىمىزنىڭكى ھەممىسى ئىبادەت. چۈنكى بىزنىڭكى بۇ قىلىۋاتقان ئىشىمىز شەخسىي ئىشىمىزغۇ زادى قىلىۋاتقان ئىبادەت، ئىبادەت، قۇرئان، ناماز ئوقۇش. ئۇنىڭدىن باشقا، مانا ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى، دىنىمىزنىڭ ئالىي بولۇشى دېگەنلىدەك يىغىن ۋە ھاكازا ئۇنى ئاڭلىتىمەن، نېمە قىلىمەن دېگەننىڭ ھەممىسى نېمە؟ ئۇ ئىبادەت. ئۇنداق بولغاندىن كېيىن بىر يەرگە يىغىلىپ ئۆزىمىزنى ساقلاپ قالدى، مۇسۇلمانلىقىمىزنى ساقلاپ قالدى، تەلىم ئالدى، ئۆگىنىۋالدى دېگەن بۇ بىر ئىبادەت. مانا ھەر يىغىن ئۆتكۈزۈلدى دېگەنمۇ شۇ تەرەپتە بولغان مەنپەئەتنىڭ ئۈستىدە مۇزاكىرە قىلغان ئىش. بۇمۇ بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، سىلىنىڭكى ئاز بولسىمۇ ئەمەلىيىتى ئۇيغۇن داۋاملىشىدىغان ئىشنى قىلىڭلار. باشتىكى ۋاقتىمىزدا ۋوي دەپ قىلىپ ئاخىرى يوقاپ كەتكەن ئىشنى قىلماڭلار. بۇنى ئاللا ئۈچۈن ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. مانا نامازنىڭكى ئەڭ ياخشىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئانداق بىر نامازكى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملاشتۇرۇلدى. يەنى قايسى نامازنىڭ ئۆزى داۋاملاشتۇرغان پەيغەمبەر ئاللا تائالا بۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرىدۇ. ۋە ئەگەر چەندىكى ئۇ ناماز ئاز بولسىمۇ، ئىككى رەكەت بولسىمۇ، قاچانكى داۋاملاشتۇرۇ بۇ ياخشى. ئېتىقادىم تۇتۇپ كەتتى دەپ، ئاشۇ بىر مەزگىل كېچىسى ئوقۇپ كەتكەن تەھەججۇد ناماز بەك نېمىكەن، ئۇنىڭدىن كېيىن ياكى، چاشۋاق نامىزى ئوقۇپ كەتكەن، يا پالان نامازى ئوقۇپ كەتكەن، ئوقۇدى تاشلىۋاتقان. بۇ ھېچقانداق ۋاقىتتا ئىشنىڭ پايدىسى يوق بۇ ئىشنىڭ. ھېچقانداق نەرسىگە. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ناماز ئوقۇسا، مانا بىر نامازنى داۋاملاشتۇرۇپ پەيغەمبەر. مەيلى نېمە بولسۇن بولمىسۇن، بۇنى داۋاملاشتۇرۇپ ئوقۇيتتى، دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مېنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى شابان ئايىنىڭكى ئۆزىدە روزىنى ناھايىتى جىق نېمە قىلىدىكەن؟ تۇتىدىكەن. نېمىشقا؟ چۈنكى رامزان ئايىنىڭ ئۆزىدە 30 ياكى 29 كۈن روزا تۇتقاندىن كېيىن، بۇنى ئەمدى، يەنى 12، 11 ئايدا ياكى كۈندۈز يەپ، ئۈچ ۋاق يەۋەرگەندىن كېيىن بەدەن بۇنىڭغا نېمە قىلىپ قالغان گەپ، بۇنىڭغا كۆنۈپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن مانا كۈندۈزلىرىنىڭ ئۆزىدە يېمەي، مۇنداق بىر ھالەتنى شەكىللەندۈرۈش ئۈچۈن، چۈنكى رامزانغا مانا شاباننىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ مۇشۇنداق مانا روزىچۇ تۇتتى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.